أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. صم بكم عمي فهم لا يرجعون. أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين. يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. مانا بۇ مۇناپىقلارنىڭكى مىسالى، يەنى سۈپىتى نېمە ئوخشايدۇ دېسە، ئانداق بىر كىشىگە ئوخشايدۇكى، يورۇتتى ئۇ كىشى بىر ئوتنى، يەنى ئوت ياقتى. ئوت ياققاندىن كېيىن ئەمدى يورۇتۇۋىدى بۇ ئوتنىڭكى ئۆزى ئانداق بىر جاينىكى، ئۇ ئادەمنىڭ ئەتراپىدىكى جاينى مۇشۇنداق يورۇتۇۋىدى. مانا ئاللا تائالا ئۇلارنىڭكى نۇرىنىچۇ ئېلىپ كەتتى. ۋە ئۇلارنى بىر مۇنچە زۇلۇماتنىڭ ئىچىدە قويدىكى، ئۇلار ھېچقانداق نەرسىنىچۇ كۆرمەيدۇ. ئۇلار بولسا، مانا ئۇلار گاس. ھەم ئۇلار گاچا. ئۇلار بولسا قارىغۇلاردۇر. ئۇلار بولغان بولسا، مانا بۇ زالالەتتىن ھەرگىزچۇ قايتمايدۇ، دەيدۇ ئەمدى. أو كصيب، ياكى ئۇلارنىڭكى مەسەلى بىر يېغىۋاتقان بىر يامغۇرغا ئوخشاشتۇر. مانا ئاسمان تەرەپتىن، يەنى بۇلۇتتىن چۈشكەن بىر بۇ يامغۇرغا ئوخشاشتۇركى، بۇ بۇلۇتتا باردۇر بىر نېمە بار، قاراڭغۇ، قاراڭغۇلۇقلار بار، ۋە رعد، ۋە گۈلدۈرماما، ئۇ بار، ۋە چاقماق چېقىشچۇ بار. قىلىدۇ ئۇلار ئۆزىنىڭكى قوللىرىنى ئۆزىنىڭ قۇلاقلىرىغىچۇ قىلىدۇ. نېمىشقا دېسە، من الصواعق، شۇ ھەددىدىن زىيادە بولغان، نېمە، گۈلدۈرمامىنىڭكى جەھدىدىن، ئاۋازى ناھايىتى قاتتىق بولغان گۈلدۈرمامىنىڭكى جەھدىدىن ئۆزىنىڭ قۇلىقىچۇ قىلىۋالىدۇ. نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ ئۆلۈمدىن قورقۇپ. ئاللا تائالا مانا كاپىرلارنى ھەر تەرەپتىنچۇ ئىھاتىچۇ قىلغۇچىدۇر. يكاد البرق يخطف أبصارهم. مانا بۇ چاقماق، چېقىشقان چاقماقنىڭ ئۆزى ئۇلارنىڭكى كۆزلىرىنى ئېلىپ قېچىپ كېتىشكە ئاز قالىدۇ دەيدۇ. مانا ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ چاقماقنىڭ ئۆزى مانا مۇشۇنداق يولنى يورۇتۇپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇلار ئۈچۈن بولغان، ئۇلار ئۇ يولنىڭ ئۆزى نېمە قىلىدۇ، ئۇ يورۇقنىڭ نېمىسىدە مېڭىۋالىدۇ، ماڭىدۇ. قاچانكى مانا ئۇ چاقماقنىڭ ئۆزى ئۇلارغا مانا قاراڭغۇ كەلسە، ئۇلار ئۇ يەردىچۇ قوپۇپ كېتىدۇ. يەنى ئۇ يەردىچۇ تۇرىدۇ، جىممىدىچۇ تۇرۇپ قالىدۇ. ۋە ئەگەر خالىسا ئاللا تائالا مانا ئۇلارنى قۇلىقىنى ۋە كۆزى ۋە ئۇلارنىڭكى قۇلىقى ۋە كۆزلىرىنى ئېلىپچۇ كېتىدۇ. جەزمەن ئاللا تائالا ھەر قانداق نەرسىگە كۈچ يەتكۈچىدۇر. ئۇلارنىڭكى مانا قۇلاقلىرىنى، مانا ئاڭلىغان قۇلاقلىرى ۋە كۆزلىرىنى ئېلىپ كېتىشكە ئۇنىڭغا نېمە ئۇ؟ قادىر. مانا مۇنداق نېمە ئۇ؟ زات دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئاللا تائالا مۇناپىقلارنىڭكى ئۈستىدە توختىلىپ، يەنى ئۈچ خىل سىنىپ ئادەم بولىدۇ دەپ، مانا مۇئمىن، مۇتتەقى ئادەملەر قانداق بولىدۇ؟ ئۇلار مانا قانداق سۈپەتلەر مۇتتەسىم بولىدۇ دەپ ئۇنى بىر بايان قىلىۋاتقاندىن كېيىن، چۈنكى ئۇ ئەڭ ياخشى كىشىلەر. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭ دەل زىتى بولغان كاپىرلار بار. كاپىرلارنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ توختىدى. بۇنىڭ ئۈستىدە توختىتىپ، ئۇ كاپىرلارنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا ئۇلارنىڭكى قەلبىگە مۆھۈر بېسىۋاتقان بولۇپ، مانا ئۇلار ھەرگىزچۇ ئىمانچۇ ئېيتمايدۇ دەپ ئۇنىچۇ تۈگەتتى. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى سىنىپ بار. بۇ ئۈچىنچى سىنىپنىڭكى ئۆزى، مانا زاھىر تەرەپتىن مۇسۇلمان، لېكىن باتىنىي تەرەپتىن، ئىچكى تەرەپتىن قەلبىنىڭ ئۆزى ئۇ ئاللانىڭ بىر بارلىقىغا ئىشەنمىگەندىكىن، بۇ نېمە ئۇ؟ كاپىر. ھەتتاكى كاپىردىنمۇ ئەڭ نېمە ئۇ؟ خەتەرلىك. ھەم ئازاب-ئوقۇبەتتىمۇ، كاپىردىنمۇ ئەڭ نېمە؟ ئازاب يەردىچۇ قالىدۇ. مانا مۇشۇنداق نېمە ئۇ ئۈچىنچى سىنىپ. بۇ ئۈچىنچى سىنىپنىڭ ئۆزى قۇرئاننىڭكى بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇناپىق بولمىسىمۇ، لېكىن دەۋاتقان مۇشۇ سۈپەتنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ مانا مۇپەسسىرلەرنىڭ بىر ئىتتىپاقى بىلەن مۇناپىقلار. مۇناپىقلارنىڭ ئۆزىچۇ توختالدى. توختىلىۋاتىدۇ. بۇنىڭكى ئالدىنقى قىسمىدا مۇناپىقلارنىڭ ئەسلى تەبىئىتى قانداق؟ ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ توختالدى. ئۇنىڭدىن كېيىن مۇناپىقلارنىڭكى كىشىلەر بىلەن بولغان، جەمئىيەت بىلەن بولغان مۇشۇنداق ئالاقە ئىشلىرىنىڭ ئۆزىدە ئۇلار قانداق پوزىتسىيە تۇتىدۇ؟ قانداق قىلىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ توختالدى. ئەسلىدە بۇ ئىككىسى توختىغاندىن كېيىن، بۇ ئىككى مەزمۇننىڭ ئىچىدە شۇ كىشىلەرنىڭ ئۆزىنى بايان قىلىپ قالغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئوچۇقچۇ بولدى. ئۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئادەم زادى مۇشۇ ئايەتتىكى مۇشۇ مەزمۇنغا قاراپ، ھە، مۇناپىق دېگەن مۇشۇنداق بولىدىكەن، دەپ بۇنىچۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ. ئاللا تائالا بۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى، ئاشۇ ئىنسانلار مانا ئاشۇنداق بىلسىمۇ، يەنە ما ئىككىنچى ھازىر ئوقۇماقچى بولغان بۇ ئايەتنىڭ ئۆزىدە شۇ نېمىنىڭكى، مۇناپىقلارنىڭكى يەنە ئۇنىڭكى قەبىھ، ئاشۇنداق ناچار، ئاشۇنداق ئەھۋاللىرىنىڭ قانداق ئىكەنلىكىنى تېخىمۇ رەسۋا قىلىش ئۈچۈن، يەنە بۇ يەردە بىر مىسال، ئوخشىتىش ئارقىلىق ئۇلارنى بىزگە نېمە قىلىۋاتىدۇ؟ بايانچۇ قىلىۋاتىدۇ. مانا مۇشۇنداق بايان قىلىش ئارقىلىق بۇ مۇناپىق بولغان بۇ مەخلۇقلارنىڭ ئۆزىنى، بۇنى ئالاھىدە نېمە قىلىڭلار، دىققەتچۇ قىلىڭلار. مانا بۇلارنىڭكى خۇي پەيچۇ، مانا يۇقىرىدا ئىككى خىل بولغان بولسا، مانا بۇ تۆۋەندىمۇچۇ، مەن مىسال قىلىپ، سىلەر ئەينەن مىسال بىر شەكىلدە ھېسسىي نەرسىنىڭ ئۆزى قانداق بولىدۇ، سىلەر ئۇنى بىلسە، سىلەر ئۇ مەنىۋى نەرسە بولغاندىن كېيىن، ئۇنى مەن ھېسسىي نەرسىگە ئوخشىتىش ئارقىلىق مەن سىلەرگە تەسۋىرلەپچۇ بېرىۋاتىمەن. ئۇنداق بولغاندىكىن، مۇناپىقلارنىڭكى مانا سىلىگە ھېچقانداق قانداق ئادەم ئىكەنلىكى مەخپىيچۇ قالمىدى. نېمە قىلمايدۇ؟ مەخپىي قالمىدى، ئۇ مەخپىي قالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇناپىقلارغا قارىتا سىلەر قانداق پوزىتسىيە بولۇشىنى ئۆزىنىچۇ نېمە قىلىڭلار، بۇ يەردە ئۇقۇڭلار. بىر بۇلارنىڭكى ئەسلى تەبىئىتى، ئۇلارنىڭكى خۇي مىجەزىنىڭ ئۆزى مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت دەپ، مانا مۇناپىقلارنىڭكى، ئۇنىڭكى سۈپەتلىرىنىڭكى قانداق بىر ئادەم بولىدىغانلىقىنى مانا بۇ تۆۋەنكى ئايەتنىڭ ئۆزىدە تېخىمۇ ئوخشىشىش ئارقىلىق بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ تەمسىلچۇ قىلىۋاتىدۇ. ئۇنى قىلىۋاتىدۇ، ئۇنى تەمسىل قىلىپ بىزگە يەنە بايانچۇ قىلىۋاتىدۇ. ئەڭ ئېغىر شەكىلدە. مەسەلۇھۇم. ئۇلارنىڭكى مەسەلى. يەنى مەسەلۇھۇم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مەسەل دەپ كەلگەن بولسا، مەسەلە يەمسىز مەسىل ئوخشاش دېگەنچۇ مەنىدە بولىدۇ. مەسەل، مىس دېگەنچەكچۇ. ئوخشاش مەنىدىچۇ كېلىدۇ. مەسىلەن، مىسال دەيمىز، مىسىل دەيمىز، ئوخشاش دەيمىز. مۇشۇ مەنىدىچۇ كېلىدىغان گەپ. ئەسلى لۇغەت مەنىسى شۇ. يەنە بىر مەنى بار، مەسەل دەپ سانىڭكى زىبىر بىلەن كېلىدۇ. بۇ مەسەلنىڭكى ئۆزى ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە. بۇ نېمە؟ يەنى خەلق ئوتتۇرىسىدا ئېقىۋاتقان، يەنى ما يەردىكى بىزنىڭكى نېمىمىز ئۇ؟ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مانا ئەجدادتىن قالغان بىر تەمسىلىي بىر سۆز بار. ھېكمەتلىك. ئۇنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە ئۇنى؟ مەسەل چۇ دەيدۇ. شۇ مەسەل بولغاندىكىن، شۇ ئۇ ئىشنىڭكى ئۆزى بىر ئىشنىڭكى ئۆزىدە بولغان بولىدۇ. بولغاندىكىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزىنى شۇ خىلدىكى، شۇ مىجەز، شۇ سۈپەتتىكى ئىنسانلارنىڭ ھەممىسىنى ئاشۇ گەپنى دېيىش ئارقىلىق ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى قوللىنىدۇ. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەسەل شۇ دەيدۇ. ئەمدى ما يەردە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ مەسەل دېگەن گەپنىڭ ئۆزىنى نېمە دېدى ئۇلار؟ ئۇنىڭكى ئۆزىنى سىفەتۇھۇم فى نىفاقىھىم دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئۇلارنىڭكى مۇناپىقلىق بولغان سۈپىتى قانداق دەۋاتىدۇ. يەنى سۈپەتلىرى مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپ مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ. ئاندىن كېيىن مۇناپىقنىڭكى مۇناپىق ئىكەنلىكىنىڭكى قانداق ئىش ئىكەنلىكىنىڭ مەنىۋى تەرەپتىن بولغان، ئۇنىڭ قەلبىنىڭكى ئاشۇنداق ئىكەنلىكى بولغان بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن ئۇلار قانداق بىر ئىش قىلىدىغانلىقىنىڭ ئۆزىنى ھەم زاھىرىي ئۇقساقمۇ، لېكىن ئۇ نېمە؟ بىر مەنىۋى نەرسە. مەنىۋى نەرسە بولغاندىكىن، ئاللا تائالا بۇ يەردە ئىككى خىل مىسالنى كەلتۈرۈش ئارقىلىق، ئىككى خىل سۈپەتنى كەلتۈرۈش ئارقىلىق، بۇ نېمە ئۇ؟ ھېسسىي. بۇ نەرسە ھېسسىي بولغاندىكىن، يەنى كۆز بىلەن كۆرۈپ، ئەمەلىيەتچە ئۇققىلى بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم ئوت يېقىپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتىن پايدىلىنىمەن دەپ شۇنداق تۇرسا، ئاندىن كېيىن ئۇ ئوتچۇ ئاپتوماتىك ھالەتتە يوقاپ كېتىدۇ. يوقاپ كېتىپ، ئاندىن كېيىن قاپقارا قاپقاراڭغۇ ئىشنىڭ ئىچىدىچۇ بولۇپ تۇرىدۇ. بۇ نېمە بولۇپ تۇرىدۇ؟ تۇرغاندىكى بۇ ھېسسىي بىر نەرسىچۇ گەپ. ئۇنىڭدىكى بىر ئىنسانلار يامغۇر تەلەپ قىلىپ، ئۇنىڭدىكى يامغۇر ياغقان ئادەم بولۇپ، ئۇنىڭدىكى يامغۇرنىڭ ئۆزى تازا يېقىپ، ئاشۇ يەردە بۇلۇتنى ئۆزى ۋار، ۋار، جار، جار قىلغان بولسا، ئۇ چاغدا ئىنسانلار شۇ چاقماق چېقىش، ئاۋاز چىقىش ئارقىلىق ئۇنىڭدىن قورقۇپ ئاشتاقچۇ قىلىدۇ. دىر، دىر تىترەپچۇ ئاشتاق قىلىدۇ. قاندىكىن، يەنى دېمەك، مۇناپىقلارنىڭكى قىلغان، ئەتكەن ئىشلىرىنىڭ ئۆزى خۇي مىجەزى ۋە ئۇنىڭكى روھىي دۇنياسى مانا مۇشۇلارغا نېمە قىلىدۇ؟ مۇشۇنى قايسىگە ئوخشاتسىڭىز، ئۇ چاغدا مۇناپىق مۇشۇنىڭ نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغدا ئوخشايدىغان گەپ. ئۇنىڭكى تەبىئىتىچۇ مۇشۇنداق، دەپ ئاللا تائالا بۇ يەردە مۇناپىقلارنىڭكى سۈپەتلىرىنىڭ ئۆزى، تەبىئىتىنىڭ ئۆزىنى مانا ھېسسىي مىسال قىلىش ئارقىلىق بۇنىچۇ نېمە چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە تەشبىھ بار. تەشبىھنىڭ ئۆزى مانا بىر قانچىچۇ بولىدۇ. ئۇنىڭكى تەشبىھ مۇپرەت، مۇپرەت دەيمىز، جۈملە، جۈملە دەيمىز. ئاندىكى تەشبىھ تەمسىلىي دەيدىغان نېمە بار؟ گەپ بار. تەشبىھنىڭكى ئۆزى مۇشەببەھ بولىدۇ، مۇشەببەھ بىھ بولىدۇ. مانا ئۇنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تەشبىھ ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ئاداتى تەشبىھدىن ئىبارەت بولغان، مەسىلەن، كاف، مىسىل، نەھۋى دەيدىغان مۇشۇنداق گەپچۇ بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئادات تەشبىھ دەيمىز. ئەمدى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا شۇ مۇشەببەھ بىلەن مۇشەببەھ بىھ بولغان، ئوخشىتىلغۇچى بىلەن ئۇنىڭغا ئوخشىتىلغان شۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسى ئىككىسىنى جۇغلايدىغان بىر مەنىۋى بىر نەرسە بار. ئۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەجھى شەبەھ. يەنى شۇ ئىككىسى بىر-بىرسىگە ئوخشاشتى، ئوخشاشقاندىن كېيىن شۇ ئوخشىشىنى نېمە بىر يەرگە ئەكەلدى؟ ئىككىسى بىر يەرگە. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ۋەجھى شەبەھ دەيمىز. مۇشۇ تۆت نەرسىدىن نېمە بولغان بولىدۇ؟ ئىبارەت بولغان بولىدۇ. شۇنىڭدەك، مانا زەيدۇن كەل ئەسەدى دېسەك، مۇشۇنىڭغىچۇ ئوخشايدۇ. ئەمدى يەنە بىر نېمە بار؟ تەشبىھى تەمسىلىي. تەشبىھى تەمسىلىي دېگەن يۇقىرىدىكى مۇشەببەھ بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئومۇمىي يېرىق بىر قانچە نەرسە تەركىب تېپىپ، ئۇنىڭدىكى مۇشەببەھۇن ئەلەيھى بولغان، ئۇ مۇشەببەھ بىھ بولغان بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى بىر قانچە نەرسە نېمە قىلىدۇ؟ تەركىب تاپىدۇ. تەركىب تاپقاندىن كېيىن ئۇنىڭكى ئوتتۇرىسىدىكى ۋەجھى شەبەھ ھەم ئۇ بىر قانچە بولغاندىن كېيىن، مانا بىر قانچە بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئىچىدىكى ئومۇمىي مەزمۇننى بىرلەشتۈرۈپ كېلىدىغان نېمە بولىدۇ؟ ئۇ مانا ۋەجھى شەبەھچۇ بولىدۇ. ئۇنى بىر تەرەپنى ئەمەس. مەسىلەن، زەيد يولۋاسقا ئوخشاشتۇر دېگەن گەپ، شۇ يولۋاسقا ئوخشاشنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ پەقەت مۇپرەت. قاۋۇ شاجائەتتە، باتۇرلۇقتا دەيمىز، ئۇ بىر ئېغىز بىلەن تۈگەيدۇ. ئەمما ۋەجھى تەشبىھى تەمسىلىي دېگەن بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزىنى بۇ يەردە بىر گەپ بىلەن ئالغىلى بولمايدۇ. گەپ قىلالماي ئىككىلا تەرەپنىڭ ھەر ئىككىسىنى نەزەردە تۇتۇپ، ھەر بىرسى بىر-بىرسىگە نېمە قىلىپ، ئوخشىتىپ، ئاندىن كېيىن جۇغلاپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىدا مانا مۇرەككەپ بولغان بىر ۋەجھى شەبەھچۇ چىقىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ۋەجھى شەبەھى تەمسىلىي. نېمە؟ تەشبىھى تەمسىلىي شۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى شۇ تەشبىھنىڭ ئۆزى تەشبىھ نېمە ئۇ؟ تەمسىل. نېمە ئۇ تەشبىھ تەمسىل؟ يەنە ھازىر بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. مانا ئۇلارنىڭكى سۈپەتلىرى. مەسەلنىڭ ئۆزى نېمە دېدى بۇ يەردە؟ سۈپەت دەپچۇ ئالدى. مەسەلنى. بۇ يەردە ئۇلارنىڭ ئوخشاشلىرى دېگەن گەپ. يەنى ئۇلارنىڭكى نىپاقتىكى ئوخشىشى. يەنى ئۇلار نىپاقلىقتا قانداق سۈپەتلەر مۇتتەسىپ بولىدۇ ئۇلار؟ نىپاق، مۇناپىق بولغاندىكىن، ئۇلارنىڭكى قەلبى ئىمان كىرمىگەندىكىن، بۇلارنىڭكى سۈپەتلىرى مانا قانداق بولىدۇ دېسە، مانا تۆۋەنكىدەكچۇ بولىدۇ. مانا ئانداق بىر كىشىلەرگە ئوخشاش بولىدۇكى، يورۇتتى، ئۇ كىشىنىڭ ئۆزى بىر ئوتنى نېمە قىلدى؟ يورۇتتى. ما يەردە ئەمدى كەمەسەلىللەزى دېگەن ئەللەزىنىڭكى ئۆزى نېمە؟ ئىسىم مەۋسۇل. ئىسىم مەۋسۇل بولسىمۇ بۇ يەردە نېمە؟ مۇپرەت. لەپزىيدە مۇپرەت بولسىمۇ بۇنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى مانا لەپزىيدە مۇپرەت بولسىمۇ ئۇنىڭكى ئۆزى جەمئىيدە، مەنىدە نېمە؟ جەمئىي. نېمىشقا جەمئىي دەيمىز؟ چۈنكى بۇ ئايەتنىڭكى ئاخىرىدا ئۇلارنى مۇپرەت كەلتۈرمەي، ئاللا تائالا نېمە دەيدۇ ئۇ يەردە؟ جەمئىي قىپچۇ ئاشتاق نېمە قىلىدۇ؟ كەلتۈرىدۇ. ئۇ قاۋۇ زەھەبەللاھۇ بىنۇرىھىم. ئاللا تائالا ئۇلارنىڭ دەپ، ھۇم دېگەن گەپنى ئۆزى ئەللەزىگە نېمە قىلىدۇ؟ قايتۇردى. يەنى دېمەك، بۇنداق بىر لەپزىنىڭ ئۆزى مۇپرەت بولسىمۇ، چۈنكى ئەرەب تىلىدا مۇشۇنداق يەنى ئىسىم مەۋسۇلنىڭ ئۆزى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق لەپزىنىڭ ئۆزىنى مۇپرەت ئىشلىتىپ، ئۇنىڭدىن جەمئىينى ئىرادە قىلغان ئادەتلەرچۇ بار. ئۆزىنىڭ شېئىرلىرىدا، ئۆرپ-ئادىتىدە. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئايەتتىكى ئەللەزىمۇ شۇنىڭغا ئوخشاش نېمە قىلغان، ئۇنى دېيىلگەن دەيمىز. ياكى بولمايدۇ، كەمەسىلىللەزى دېگەن گەپنىڭ ئۆزى لەپزىيدىن مۇپرەت بولسىمۇ، بۇنىڭكى مەنىسى نېمە؟ ئۇ ئام. ئام بولغانلىقى ئېتىبارى بىلەن شۇ يەردە ئاللا تائالا زەھەبەللاھۇ بىنۇرىھىم دېگەن گەپنىڭ ئۆزىنى، ئۇنىڭدىن كېيىنكى، مەسىلەن، ئىستەۋقەدە نارەن دېگەن ئەللەزىنە سىلىسى بولىدۇ. بۇ سىلىسىنىڭ ئۆزىنى يەنە مۇپرەت كەلتۈرۈش ئۈچۈن ئۇ ئەللەزىنە لەپزىگە قاراپ كەلتۈردى. ئەمدى بىنۇرىھىم دېگەن گەپنى ھۇم دېگەن گەپنى جەمئىي كەلتۈرۈشنىڭ ئۆزى، چۈنكى ئەللەزىنە ئۆزى لەپزىي بولسىمۇ مەنىسى نېمە؟ ئۇ كۆپلۈك، يەنى جەمئىي. بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە نېمە قىلدى دەيمىز؟ ئۇنى ھۇم دەپچۇ كەلتۈردى دەيمىز ئەمدى. شۇڭا بۇ يەردىكى ئەللەزىنىڭ مەنىسى نېمە؟ ئەللەزىنە. ئانداق بىر كىشىلەرگە ئوخشايدۇكى، مۇناپىقلار، ئۇلار نېمە قىلىدۇ؟ ئوت ياقىدۇ. يەنى ئىستەۋقەدە دېگەن گەپ نېمە دەيدۇ ئىمام سۇيۇتى؟ ئەۋقەدە، يۇقىدۇ، ئىقاد دېگەن مەنىدە بولىدۇ. بۇ ئىستەپئەلە مەنىدە بولسىمۇ، بۇ ئىستەپئەلە سىن، ئىستەپئەلە بابىدا كەلسە سىن، بۇ يەردە نېمە؟ ئوشۇق. نېمە ئۇ ئوشۇق؟ ۋەقەدە يەقىدۇ دېگەن گەپ ياندى دېگەن گەپ. ئەۋقەدە يۇقىدۇ دېگەن ياندۇردى، ئوت ياقتى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەسلى ئىستەۋقەدە بولغان بولسا، ئىستەپئەلە بابىنىڭكى ئۆزىنى نېمە كەلتۈردى ئۇ چاغدا؟ ئوت يېقىشنى تەلەپ قىلدى. مەن ئوت ياقسام دېدىم. يەنى ئوت ياقسام دەپ ئۇنداق بولمىسىمۇ، بۇ بىر تەكىت كېلىدۇ. تەكىت كەلگەندىن كېيىن جەزمەن ئوت ياققان بىر كىشىگە نېمە قىلىدۇ؟ كىشىلەرگە ئوخشايدۇ. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا ئوت ياققان، مانا ئوتنى ياققان بىر كىشىلەرگە ئوخشاشتۇركى، نەدە؟ قاراڭغۇ ۋاقىتتا. قاپقاراڭغۇ ۋاقتىمىزدا ئۇلار نېمە؟ قاپقاراڭغۇ بولغان ۋاقتىمىزدا ئۇلارنىڭكى ئەسلى مانا ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن، مانا ئىلاھىي كەلىمە چۈشۈشتىن بۇرۇن ئۇلارنىڭكى پۈتۈن دۇنيانىڭ ھەممىسى نېمە ئىدى ئۇلار؟ دۇنيا ھەممىسى قاپقاراڭغۇ ئىدى. قاپقاراڭغۇ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى ئۇ؟ مانا شۇ مۇناپىق، شۇ ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنى كىردى. كىرگەندىن كېيىن ئىسلام دىنى ۋۇجۇدقا كەلدى. كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭكى مەسىلى قاپقاراڭغۇدا بىر ئوت ياققان ئادەمگە ئوخشايدۇ. ئوت ياققان ئادەمگە ئوخشىغاندىن كېيىن ئىسلام دىنىمىز قارىيىپ كەتكەن قاراڭغۇ، زۇلمەت، جاھالەت، مۇشۇنداق نېمە، پۈتۈن بۇزۇق ئىشنىڭكى ھەممىسى ئەۋج ئالغان، بۇ قانۇنلۇق دەپ ئەۋج ئېلىپ كەتكەن مۇشۇنداق بىر دەۋرنىڭ ئۆزىدە بۇ ھەممىسى نېمە؟ زۇلۇم، ھەممىسى نېمە؟ قاراڭغۇ. چۈنكى ئۇلار ھەق، ئادالەتنى بىلمىگەندىكىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ قاراڭغۇ بولىدۇ. قاراڭغۇ بولغاندىكىن ئىسلام دىنىمىزنىڭكى كېلىشىنىڭ ئۆزى گويا بىر ئادەم شۇ قاراڭغۇدا ئوت ياققانغىچە ئوخشايدۇ. ئوت يېقىش نېمە دەپ ياقىدۇ؟ چۈنكى ئۇ ئوتنىڭ ئۆزىدىن مەن ئۇنىڭدىن پايدىلىنىمەن. ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇقىمەن، قانداق ئەمەس ئىكەنلىكىنى بىلىمەن، شۇ بويىچە مۇئامىلە قىلىمەن دەپ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئوتنى يېقىشتىكى مەقسەت شۇ. ئوتنىڭ مەقسىتى شۇ. يەنى ئىسلام دىنىمىز ئۈچۈن شۇ. ئۇنداق بولغاندىكىن، فەلەمما ئەزائەت. ئەمدى ئۇ ۋاقىتتاكى بۇ ئوتنىڭ ئۆزى يورۇتۇۋىدى. ئەزائە يۇزىئۇ دەيدۇ، ئەنارە يۇنىرۇ دېگەن نېمىدە ئۇ مەنىدە. زەۋ دەيدۇ، نۇر، نېمە؟ ئاقلىق. ما نېمە دەيدۇ؟ نار دېگەنگە ئوت، يەنى ئوتنىڭ ئۆزىدىن چىقىدىغان ئاپئاق نېمە؟ ئوت. يەنى ئۇ ۋاقىتتاكى بۇ ئوتنىڭكى ئۆزى، مانا، ئانداق بىر نېمىسىنى جاينىكى، ئۇ ئادەمنىڭكى ئەتراپىدىكى جاي نېمە قىلدى؟ ئۇلار يورۇتۇۋىدى. نېمە قىلدى ئەمدى؟ يورۇتۇپ. ئۇ چاغدا ماۋۇنىڭكى ئۆزى نېمە؟ ئىسىم مەۋسۇل بولۇپ، ھەۋلەھۇ ئۇنىڭ شۇ سىلىسى بولىدۇ. ياكى بولمايدۇ، مانىڭكى ئۆزىنى ئۇنى زىيادە دېسەكمۇچۇ بولىدۇ. يەنى ئوتنىڭ ئۆزىنى ياققاندىن كېيىن، ئوتنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى ئەتراپىنى نېمە قىلىۋىدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يورۇتۇۋىدى. يورۇتۇپ، ئاندىن كېيىن بۇلار ھەممىنى ھەق، ناھەقنى ھەممىنى ئۇقۇپ، مانا مۇشۇنداق قىلىۋىدى. كۆپ، ئەمدى ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دەپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا ما ھەۋلەھۇ دېدى. يەنى ئۆزىنىڭكى، شۇ كىشىنىڭكى ئەتراپىنى ئاشۇنداق يورۇتۇۋىدى. شۇ بىلەن نېمە قىلدى ئۇنىڭدىن كېيىن؟ ئۇ ئادەم شۇ ئوتنىڭكى ئەتراپىنى نېمە قىلغان گەپ، ئۇ چاغدا كۆرىدىغان گەپ، بەسىرەت كۆزى بىلەن. ھە، ما دېگەنتۇ، مۇنداقكەن، ئا دېگەن ئانداقكەن، مۇنداقكەنچۇ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ يەنە بىر پايدا، ئاندىن كېيىن ۋەستەفتەھ. ئاندىن كېيىن بۇ ئوتنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ بىرىنچىدىن، ھەق بىلەن نېمە، بىر نەرسە كۆرۈش بولغان بولسا، ئىككىنچىدىن، ئوتنى يېقىشتىكى مەقسەت ئىسسىنىش. نېمە قىلىش؟ ئىسسىق ھاسىل قىلىش. مەن توڭلاپ كەتتىم دەپ، ئۇنى نېمە قىلىش؟ ئىسسىق ھاسىل قىلىش. ۋە نېمە ئۇ؟ ئۇنىڭدىن كېيىن نېمە، ئۆزى ئىسسىنىدۇ ۋە ئۇ ئادەم خاتىرجەم بولىدۇ. ئانداق بىر نېمەسىدىن قورقىدۇ ئۇ ئادەم ئۇ نەرسىدىن. ھە، قورققان نەرسىدىن قاپقاراڭغۇ بولسا ھەممە ئادەم قورقىدۇ. قورققاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئايدىڭ بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ شۇ ئوتنىڭكى سەۋەبى بىلەن، ما نېمە ئىكەن، ئا نېمە ئىكەن، مۇنداقكەن دەپ نېمە قىلغان گەپ ئۇنى، ئۇنىڭدا شۇ ئۆزى خاتىرجەم بولغان گەپ. خاتىرجەم بولغاندىكىن، مانا مۇشۇنداق بولىدۇ ئەمدى. بۇلار شۇ ئىسلام دىنىغا كىرىپ، ۋاي بىز مۇسۇلمان دەپ، ئۇنىڭدىن كېيىن ۋاي دەپ ئۇنىڭ ئاققانىنى ھەممىنى ئوقۇپ، ۋاي ھەقىقىي مۇسۇلمان مانداقكەن، ئانداقكەن، ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئاساس نېمىسى ماكەن، ئۇنىڭكى ئېلىپ كەلگەن ئادىمى مۇنداقكەن، ئۇنىڭ ئېتىقادى مۇنداقكەن دەپ ھەممىنى ئوقۇپ، ئۇنىڭدىن ئىشىنىپ، يەنى ئۇنىڭدىن مەلۇم دەرىجىدە پايدا ئېلىپ، مانا ئۆزۈم دۇنيادا نېمە قىلىدۇ، مۇناپىقلار ئاشۇ كىرىپ پايدا ئېلىپ، ھە دەپ مەقسەت شۇ يا پايدا ئالىمىز دەپ. مانا مۇشۇنداق قىلغان گەپ. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلغاندىن كېيىن، ئۆزىنىڭكى ئەتراپى زىيان كېلىدىغان ئادەمنى ئۇنى جىم قىلغان گەپ ئۇنىڭدىن، ھە، ئا دېگەن يامانكەن، باشقىكەن، ئۇ دېگەن مۇنداقكەن، ئۇنى مۇنداق قىلسام بولىدىكەن دەپ، ئۇنى نېمە قىلغان گەپ ئۇنىڭدىن خاتىرجەم بولغان گەپ. ئۇنى نېمە قىلدى، ھە، مانا قىلىشقا ۋاقىت بىر خىل گەپ قىلىپ، ئۇنى قىلىشقا ۋاقىت مۇنداق گەپ قىلىپ، ماياكى يەنە بىر خىل گەپ قىلىپ، مانا مۇنداق قىلمىسام، ئۇ چاغدا مەن كاپىر دەپ ئاغزىم دېسەم، ھەممىسى مېنى ئۆلتۈرۈۋاتىدۇ. مال-مۈلۈمنى مۇسادىرە قىلىۋاتىدۇ. بالا-ۋاقىلىرىمنى قۇل قىلىۋاتىدۇ دەپ ئاشۇنىڭ نېمە قىلغان گەپ ئۇنىڭدىن قورقىدىغان گەپ. قورققاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى ھەممىنى ئۇققاندىن كېيىن مۇشۇنداق ئىش قىلدى. مۇشۇنداق قىلىپ ھەممىنى ئۇقۇپ تۇرۇپ، مەن ھەممە ئادەمنى ئالداپ يۈردۈم دەپ ئۇ كاپىرلار ئاشۇنداق قىلغان ۋاقتىدا شۇلار قانداق قىلغانىكەن؟ ذهب الله بنورهم. شۇڭا ئاللا تائالا ئۇلارنىڭكى نۇرىنى ئېلىپ كېتىدۇ. يەنى أتبعه وجمع دەيدۇ. يەنى أتبعه، يەنى ئېلىپ كېتىدۇ دېگەن گەپ، ئوتنى نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۆچۈرىدۇ. ئاللا تائالا ئۆچۈرۈۋاتىدۇ. ئاللا تائالا ئۇلار ئەمدى ئىسلام دىنىغا كىرىپ، ئانى ئوقۇپ، مانى قىلىپ، ئاشۇنداق تەبىئەتكە ماس كەلگەننى قىلىپ، ئۇنى زىيان قىلىپ، مەنپەئەت قىلىپ، ئۇنى مەنپەئەت ئېلىپ، مۇشۇنداق قىلغاندىكىن، ئۇلارنىڭكى ئەسلى قەلبىنىڭ ئىچىگە ئىمان كىرمىگەندىكىن، ئۇ چاغدا بۇنىڭكى نۇرى بولغان ئىسلام دىنىنىڭ ئۆزىنى ئۇلاردىن چىقىرىۋاتىدۇ. چىقىرىپ كىرىپ، ئاندىن كېيىن كۇپۇردىن ئىبارەت بولغان، ئاشۇ نىپاقتىن ئىبارەت بولغان ئىشنىچۇ قىلىدىغان گەپ. نېمە قىلىدۇ؟ ئۆچۈرۈۋاتقاندىكىن. چۈنكى ئىمان، ئىسلام دېگەن ئۇ ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ھاياتى دۇنيادا نېمىسى توغرا، نېمىسى خاتا، نېمە زەرەر، نېمە پايدا، ھەممىنى ئۆگىتىدىغان بىردىنبىر نېمە ئۇ؟ مەشئەل، ئۇ چىراغ. چىراغ بولغاندىكىن، ئۇدا ھېچ بولمىدى دېگەن ئاغزى ئاشتاق كىرگەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئۆزى پۈتكۈل ۋۇجۇدىدا بولغان قەلبنىڭ ئۆزى كىرمىگەندىكىن، بۇنىڭ ئۆزى ئاشتاق بولغاندىكىن، ئاللا نېمە قىلغان گەپ ئۇنىڭكى؟ ئۇنىڭچۇ نۇرىنى يۆتكۈزۈۋاتقان گەپ. ئۇنى ئېلىپ كەتكەن، ئۆچۈرۈۋاتقان گەپ. ئۆچۈرۈۋاتقاندا قانداق بولغاندىكىن، ئۆچۈرۈپ ئۇنىڭكى دەل ئەكسى بولغان، ئىسلامغا ئەكسى بولغان، ئېتىقادىغا ۋە ئىمانىغا زىت بولغان ئىشنىچۇ ئۇ ئادەمچۇ قىلىدۇ. نېمە قىلىدۇ بۇلارغا؟ ئۇنى ئەسلى ئىماننىڭ ئۆزى قەلبىگە كىرگەندىكىن شۇ بويىچە ئەمەل قىلىشى كېرەك. لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى قىلمىغاندىكىن، شۇڭا ئاللا تائالا بۇنى بىلگەندىكىن، شۇڭا نېمە قىلغان گەپ؟ ئۇنىڭكى قەلبىدىن ئاغزى دەۋاتقان قەلبىنىڭ ئۆزى ئىمان كەلمەي، ئۇنى ئۆچۈرۈۋالغان گەپ. ئۆچۈرگەندىكىن ئاندىن قانداق قىلغاندىكىن؟ وتركهم في ظلمات لا يبصرون. ئۇلارنى يەنە زۇلمەتنىڭ ئىچىدە قويدىكى، ئۇلار ھېچقانداق بىر نەرسىنى قىلمايدۇ، ئۆزىنىڭ ئەتراپىدىكى ھېچقانداق بىر نەرسىنى بىلمەيدۇ، كۆرمەيدۇ. كۆرمەي ئاخىرىدا بېرىپ ئاندىن كېيىن، بىر يەرگە ئاپىرىپ بىر ئۈسىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خاتا ئىشنى قىلىپ، ئاپىرىپ ئاندىن كېيىن نېمە ئىش قىلىپ ئۇقۇلالماي، شۇڭا ئۇقالماي ئىشلىمەي كاللىسى. ئاندىن كېيىن بۇ يەر تۇتۇلۇپ، ئاندىن كېيىن بۇ دۇنيادا جازالىنىپ، ئۆلگەندىن كېيىن نېمە قىلغان گەپ ئۇ چاغدا قاراڭغۇ زۇلمەتتىن ئىبارەت بولغان دوزاختا شۇ قالغان گەپ. مۇشۇنداقچۇ بولىدۇ. يا تەرك ئېتىدۇ، ئاللا تائالا يەنى قويىدۇ. ئاللا تائالا ئۇلارنى بىر مۇنچە زۇلمەتلەردە. بىرىنچى زۇلمەت دېگەن نېمە؟ مانا ئۇلارنىڭكى نىپاق، كۇپۇر، شۇنىڭدەك مانا ھەر خىل جاھالەت، بىلىمسىزلىك، نادانلىق، خۇراپىي، ئەسلىسىزچۇ نەرسە دېگەنلەرنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ شۇنداق جىق. شۇنداق جىق بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا بۇ يەردە زۇلمەتۇن دېگەن بىر نەرسە كەلتۈرمەي، ئۇنىڭدىنكى تۈرى جىق بولغاندىكىن مۇشۇنداق، شۇ بۇ يەردە نېمە كەلتۈردى؟ جەمئىيچۇ كەلتۈردى. يەنى ئۇلارنى شۇنداق جاھىل دېسە جاھىللىق بار، ئەسكىلىك دېسە ئەسكىلىك بار، زۇلۇم دېسە زۇلۇم بار. پۈتۈن خاتا ئىشنىڭ ھەممىسىچۇ ئۇلاردىچۇ بار. شۇنىڭ ئىچىدە پۈتۈن ئىشلىرى ھازىر قانداق قىلغان گەپ ئاندىن كېيىن؟ پۈتۈن ئىشنىڭ ھەممىنى شۇ ئازاب، ئوقۇبەت، خارلىق تارتىپ ھەممىنى شۇ قىلغان گەپ. بىر نەرسە بىلمەيدىغان، بىر نەرسە ئۇقمايدىغان، بۇنى تەپەككۇر قىلالمايدىغان، كاللىسى ئىشلىمەيدىغان، مېڭىسى ئىشلىمەيدىغان، ئەقلى ئىشلىمەيدىغان شۇ ھالەتكە قىلىپ قويغان گەپ. قىلىپ قويۇپ ئاندىن قانداق بولغاندىن كېيىن، ئۇلار ئۆزىنىڭكى ئەتراپىدا نەرسە كۆرەلمەيدۇ دەيدۇ. نېمە توغرا، نېمە خاتا ئۇقمايدۇ دەيدۇ. ئۇقماي، ئاندىن ئىككى تەرەپتە ئايلىنىپ تۇرۇپ، مۇشۇنداق تۇر دەيدۇ. يەنى، متحيرين عن الحق. مانا ئۇلار ئۆزىنىڭكى ئەتراپىدا نەرسە كۆرمەيدۇ. كۆرمەسنىڭ ئۆزى ئۇلار مانا ھەيران قالغان ھالەتتە يولدىن. يەنى ئازغان ھالەتتە نېمە؟ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان توغرا يولنىڭ نېمىسى نېمە قىلىدۇ؟ ئازىدۇ. مانا ئازغان ھالەتتە ئۆزىنىڭ ئەتراپىنى شۇ كۆرمەيدۇ. قورققان ھالەتتە. نېمە قىلغاندىن كېيىن، ئۇلار ئۆزىنىڭ ئەتراپىدىكى نەرسىنى قورقۇپ، قورققان ھالەتتە ئۇنى شۇ كۆرمەيدىغان گەپ. قورقۇپ كېتىپتۇ. ئۇ چاغدا ئادەمنىڭ ئۆزى بەك قورقۇپ كەتسە، ئۆزى بىر نەرسە بىلمەيدۇ. ئۇنى ئاندىن كېيىن بىلمىگەندىن كېيىن قانداق ئۇنى خاتا ئىشقا چىقىپ قالىدۇ، شۇنىڭ بىلەن ۋەيران بولىدۇ. فكذلك هؤلاء، مانا، شۇنىڭغا ئوخشاشتۇر. ما مۇناپىقلار، ما مۇناپىقلار، أمنوا بإظهار كلمة الإيمان. شۇنىڭغا ئوخشاشتۇر، بۇ مۇناپىقلار قانداق بولدى؟ آمنوا ئەمەس، أمنوا. خاتىرجەم بولدىلار ئۇلار ئىمان دېگەن كەلىمىسىنى ئاشكارا قىلىش بىلەن. ئىمان دېگەن نېمە ئىدى؟ نۇرتى. نۇر سۆزتى. نېمە؟ ئايدىن چىراغتى بۇ كەلىمىنىڭ ئۆزى. بۇنى ئاشكارا قىلىش بىلەن، ھە، بىز بۇنى دېۋالدۇق. دېۋالغاندىكىن بىزنىڭ ئەتراپنى ھەممىنى ئۇنداق بولسا، مۇشۇنى دېۋالسا ھېچقانداق ئادەم چېقىلمايدىكەن، ئۆلتۈرمەيدىكەن، بالىلارغا مۇسادىرە قىلمايدىكەن، ھە، مال-مۈلكىنى مۇسادىرە قىلمايدىكەن، بالىلارنى تۇتۇپ قۇل قىلىپ، ئۇنداق شۇ زىيان شۇ يەتكۈزمەيدىكەن دېگەن گەپ بولىدۇ. ئەمدى قاچانكەن ما يەردە دەپتۇ. ئەمدى قاچانكى ئۇلارنىڭكى ئۆزى ئۆلسە، مانا ئۆلسە، ئۇنىڭكى ئۇ دۇنياغا كەتسە، كېلىدۇ ئۇلارغا قورقۇنچ ۋە ئازابچۇ كېلىدۇ. نېمە كېلىدۇ؟ قورقۇنچ، ئازاب كېلىدۇ. وتركوا في ظلمات لا يبصرون دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇلار ئۇلارنى شۇ ئۆلگەندىن كېيىن، ئۆلۈش بىلەن ئاندىن كېيىن زۇلمەتنىڭ ئىچىگە قويىدىغان گەپ. زۇلمەتنىڭ ئىچى قاۋۇ، قورقۇنچ، ئازاب، ئوقۇبەتنىڭ ئۆزى ئۈچۈن قويىدىغان گەپ، دەپ، مانا، نېمە، ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھى مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇناپىقلار مۇشۇنداق سۈپەتتىن ئىبارەت بولغان نېمە؟ شۇ بىلەن مۇناسىپ، مۇتتەسىپ بولغان، سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغان كىشىلەر. بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن. شۇنداق بولغاندىكىن ئۇلار نېمە؟ هم، يەنى صم. ئۇلارنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ گاستۇر. نېمە گاس؟ گاس دېگەن نېمە؟ صم دېگەن ئاڭلىمايدۇ. يەنى ئۇلار ئاڭلىغۇچى ئەمەستۇر نېمىنى؟ ھەقنى. ئەمدى صم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ جەمئىي بولۇپ، ئۇ نېمە؟ ئۇنىڭكى مۇپرىتى أصم. ئەسەم دېگەن گەپنىڭ ئۆزى، يەنە بىرسى ئەخرەس. ئەسەم، ئەخرەس ھەر ئىككىلىسى بەزى ئۆلىمالارنىڭ ئوخشاش. لېكىن ما ئەسەمنىڭ ئۆزى ھەم ئۇ قۇلىقىدا ئۇ گەپنى ئاڭلىيالمايدۇ، ھەم دېيەلمەيدۇ. ئەبكەم. بۇنىچۇ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى بۇلار ھەقنىڭكى ئۆزىنى ھېچقانداقچۇ ئاڭلىمايدۇ. ئۇنىڭدىكى نېمە قىلمايدۇ ئۇلار؟ ھەقنى ئاڭلىمايدۇ. ما قۇرئان ھەدىسنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاڭلاپ، ئاشۇ مۇسۇلمانلار ئىچىدە ئاشۇ شۇنداق تۇرسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىۋى بولغان، قۇلىقى بولغان ئۇ ئاڭلاشتىن ئىبارەت بولغان، ھەقنى ئاڭلاشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىلەرنى نېمە قىلمايدۇ ئۇلار؟ ئۇنىچۇ ئاڭلىمايدۇ. ئەمما ھېسسىي قۇلىقى نېمە؟ ئوچۇق، ئۇ نېمىگە ئاڭلايدۇ. لېكىن ئۇنىڭكى ھەقىقىي نېمىسى قەلبىگە كىرمەيدۇ، روھىي مەدەنىيىتى ئۆتمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاڭلىمايدىلار ئۇلار شۇ ھەقنىڭ ئۆزىنى قوبۇل قىلغان، قوبۇلنى ئاڭلىغاندەك ئاڭلىمايدۇ. يەنى ئاڭلىغاندىكى بىر ئادەم نېمە قىلىدۇ، ئۇ گەپنىڭ ئۆزىنى قوبۇل قىلدى، ھە، توغرا ئىكەن دەيدۇ. توغرا ئىكەن دېگەنلىدەك مۇنداق بىر ھالەتتە، ئەمما قۇلىقى ئاڭلايدۇ، قۇلىقى ئاڭلايدۇ. لېكىن ئۇنى ئاڭلىغاندىكىن قوبۇل قىلىش كېرەك. قوبۇل قىلىش كېرەك بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇلار قوبۇل قىلىش تەرىقىسىدىكى بولغان بىر خىل ئاڭلاشلار ئۇنىچۇ ئاڭلىمايدۇ. قانداق قىلىدۇ؟ دەپ قويغان گەپ. ئۇ دەپ ئۇنىچۇ گەپچۇ ئۇنىمايدۇ. شۇڭا ئۇلار نېمە؟ ئۇلارنىڭكى ئۆزى مانا گاس. نېمە ئاڭلىمايدۇ دېگەنچۇ شۇ. بكم. ئۇلارنىڭكى ئۆزى نېمىدۇر ئۇلار؟ ئۇلارنىڭكى گاچتۇر. ئەبكەمۇ دەيدۇ، بۇنىڭ جەمئىسى نېمە؟ مانا أبيض بيض، أسود سود دېگەندەك، بۇنىڭكى جەمئىسى بكم. بكمنكى بۇلارنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەقنى، مانا ياخشىنىڭكى ئۆزىنى، ياخشىنىڭ ئۆزىنى گەپ قىلىش نېمە ئۇ؟ گاچا. ئۇنىڭ گېپىنى، ياخشى گەپنى قىلمايدۇ دەيدۇ. ياخشى گەپنى قىلىشتىن ئۇلارنىڭكى تىلىچۇ كېكەچ. كېكەچ بولۇپ، يەنى ئۇلارنىڭكى تىلى ھەر قانداق ۋاقتىدا ياخشى گەپچۇ چىقمايدۇ. قانداق بولىدۇ؟ مانا ھازىر مۇناپىققا قاراپ باقايلى. داۋاملىق گەپ قىلسا، بۇنىڭكى ئۆزى مانا قۇرئان ھەدىس بار. ئاشۇنداق ئاڭلاپ تۇرسىمۇ، ئۇنى قوبۇل قىلىش قىلغۇچە ئۇنىمايدۇ. ئۆزىنىڭ قەلبىگە كىرمىگەندىكىن. ئەمدى يەنە بىرسى، ئۇنىڭكى چىقىۋاتقان ئاغزىنىڭ ئۆزىدە، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ياخشى، ئوبدان، مانا ئىنسانلارغا مەنپەئەتلىك بولغان گەپنىچۇ قىلمايدۇ. نېمە؟ ئۇ تەرەپتە كەلگەن ۋاقتىدا بۇلىنىڭكى تىلىنىڭ ئۆزى گاچا. سۆزلىيەلمەي دەيدۇ. سۆزلىيەلمەي، داۋاملىق نېمە قىلغان گەپ؟ مۇشۇنداق مۇسۇلمانلارنى، ئىسلام دىنىنى ۋە ئۇنىڭكى شوئارىنى ئۆزى داۋاملىق تىللايدىغان گەپ. ھەرگىز ئۇنىڭكى بىر ياخشى تەرىپىنى دېمەيدۇ. مۇشۇنداق دېمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇلار، مانا بۇ نەرسىنى ئۆزىنى، بۇ ياخشىلىقنى ئۆزىنى نېمە قىلمايدۇ ئۇلار؟ دېمەيدۇ دەيدۇ. گەپ قىلمايدۇ دەيدۇ. ياخشى توغرىلىق ھېچقانداق گەپ قىلمايدۇ. بىلسىمۇ گەپ قىلمايدىغان گەپ. چۈنكى ئۇنىڭكى تىلىنىڭ ئۆزى ياخشىنىڭكى گەپ قىلىشى ئۆزىدىن ئېتىلىپ قالغان. ئاللا نېمە قىلىۋاتقان، ئۇنى توسۇۋاتقان، ئاشۇ قىلىۋەرگەندىكىن كۆردۈڭلىمۇ، مانا ئۈممەتتىكى خەلقلەر، ھەي بەندىلىرىم، بۇنىڭكى ئۆزى، مەن ئۇنى ئاللىماقاچان دۇنياغا كېلىشتىن بۇرۇن، زادى شۇنداق قىلىدىغانلىقىنى مەن بىلگەنتىم، بىلىپ ئۇنى شۇ ئۇققانتىم، بۇنى ئۇقتۇم. ئەمدى بۇنى ئۇققاندىكى شۇ بويىچە بۇ مۇناپىق بولىدۇ دەپ، ئۇ چاغدا دوزاخقا شۇ سالمايدىغان گەپ. ئۇنى قانداق قىلىدۇ؟ مەن دۇنياغا ئەكىرىپ، ئاندىن كېيىن ئۇنى شۇ كېلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە كەلتۈرۈپ، ئۇنىڭدىكى پەرىشتەنىڭ نېمىسى بىلەن، ئۇنىڭدىكى دۇنياغا كۆرسىتىدىغان گەپ، كۆرسىتىپ قالغاندىن كېيىن، ھە، كۆردىڭىزمۇ، مانا مۇشۇنداق دېگەنتى مۇشۇ، دەپ قىلىدۇ، ئاندىن كېيىن مۆھرىنى بېسىۋالىدىغان گەپ. ئۇندىن كېيىن ئۇ گەپنى نېمە قىلمايدىغان گەپ، ئاڭلىمايدىغان گەپ. ئۇلارنىڭكى ئۆزى نېمىدۇر ئۇ؟ ئۇميۇندۇر. قارىغۇلاردۇر. يەنى نېمىدىن قارىغۇ؟ ھەق يولنى تېپىشنىڭكى ئۆزىدىن نېمە ئۇ؟ قارىغۇ. يەنى ھىدايەتنىڭكى يولىدىن. ھىدايەتتىن، يەنى ھەقنى، توغرىنى، ئاللانى، جەننەتكە بارىدىغان يولنىڭ ئۆزى نېمە قىلىدۇ ئۇنى؟ كۆرسىتىپ قويغان بىر يول بار. شۇ يولنىڭكى ئۆزىنى بۇلار كۆرۈشتىن نېمە قىلىدۇ ئۇنى؟ كۆزى قارىغۇ. ئۇنى كۆرمەي، ئۇنىڭكى غەيرىي بولغان دوزاخقا، كۇپۇرغا، مۇشۇنداق نېمىگە، بۇزۇق ئىشقا بارغان يولنى نېمە قىلىدۇ؟ ئۇلار كۆرۈپ شۇنىڭ ئۈچۈن ئەگىشىدۇ. ئاندىن كېيىن بۇ ھىدايەتنىڭ يولىدىن ئۇلار قارىغۇ بولغاندىكىن، ئۇلار بۇ يولنى كۆرمەيدۇ، دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ئايەتنىڭ ئىچىدە ئاللا تائالا «الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون» دەپ، بۇلارنىڭكى ئەھۋالى مۇشۇ ئوخشايدۇ دەپ، ئوخشىغاندىكىن بۇلارنىڭكى، مانا ئاشۇ ئوخشىغاندىكىن ئۇلارنىڭكى سۆزى، ئۇلارنىڭكى قۇلىقى، مانا كۆزى مۇشۇنداق بار ئەمەسمۇ، قەلبى بار ئەمەسمۇ دېسە، بۇلارنىڭكى ئۆزى مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالا كۆزى كۆرمەيدىغان، مانا ھەقنى ئاڭلىمايدىغان، مانا ھەقنى گەپ قىلمايدىغان قىلىپ قالغان. شۇنداق بىر كىشىلەر. ئۇنداق بولغاندىكىن شۇڭا بۇ نېمە قىلالمايدۇ؟ مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە تۇرۇپ، كېچە-كۈندۈز تەبلىغ ئەھكامنى ئوقۇپ، ئاڭلاپ ھەم كۆرۈپ تۇرسىمۇ، بۇنى مۇشۇنداق قىلىدىغان خەلقلەر بۇ، دەپ مۇشۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئۇلار قارىغۇ، ئۇلار گاس ھەم گاچ بولغاندىكىن، ئۇلارنىڭ ئۆزى قايتمايدۇ، ئۆزىنىڭكى ئازغۇن بۇ ئېتىقادى نېمە قىلمايدۇ، زالالەتتىن شۇ قايتمايدۇ. قايتماي ئاندىكىن ئۇقمىغاندىكىن، ئۇنى بىلمىگەندىكىن، كۆرمىگەندىكىن مۇشۇ توغرا دەپ كېتىۋېرىدىغان گەپ. كېتىپ ئاندىكىن ئاخىرىدا ئەڭ يۇقىرى، ئەڭ خەتەرلىك، ئەڭ ئەبەدۇل ئەبەد مەڭگۈ قالغان دوزاخچە قالغان گەپ. مۇناپىقلار مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت دەيدۇ. أو كصيب. ما يەردە ئەمدى ئاللا تائالا ئۇلارنى زۇلۇمەتلەردە قويىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، زۇلۇمەتلەر قاۋۇ دېسە، ئۇ يەردە دېگىنىمىزدەك ئۇما. ھەم ئۇ يەرنىڭ ئۆزىدە مانا ئاشۇ يەرگە ئوت يېقىۋاتقان ئادەمنىڭ ئۆزىنى زۇلۇمەتتە قويىدىغان گەپ. دېمەك، ئاشۇ مۇناپىقلارنىڭ ئۆزى ئاشۇ زۇلۇمەتتىن ئىبارەت بولغان ئايەتتە دېگىنىمىزدەك بولىدۇ. يەنە بىرسى، ئۈچ خىل زۇلۇمەت بار. بىرسى كېچىنىڭكى زۇلۇمىتى، ئىككىنچىسى بۇلۇتنىڭ، ئۈچىنچىسى يامغۇر بىلەن كەلگەن شامالدىن ئىبارەت بولغان بۇلۇتنىڭ ئىچىدىچۇ قېلىپ قالغان گەپ. مۇشۇنىچۇ دەپتۇ ئەمدى. أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق. ياكى شۇ مۇناپىقلارنىڭكى ئوخشىشى، ئۇنىڭكى سۈپەتلىرى يۇقىرىدىكى ئاشۇ ئوت ياققان ئادەملەرنىڭكى ئاشۇنداق ۋاي قىلىمەن دېگەنگە ئوخشايدۇ. سىلەر بۇنى ئۇنىڭغا ئوخشاتساڭلارمۇچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئۇنى تۆۋەنكى مىسال بار، تۆۋەنكى مۇشەببەھ بىھى ۋە تەمسىلى، سىلەر بۇنىڭغا ئوخشاتساڭلارمۇچۇ بولىدۇ. ھەر ئىككىلىسى ئۆزۈڭلار نېمە ئۇ؟ ئىختىيار. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى يەنە بەزىلەرنىڭ ئۆزى، ئەۋنىڭ ئۆزى ۋا. يەنى دېمەك، مۇناپىقلارنىڭ ئۆزى بىر تەرەپتىن ئاشۇنداق بىر ئادەمگە ئوخشىغان بولسا، يەنە بىر تەرەپتىن يەنە مانداق بىر كىشىلەرگە نېمە قىلىدۇ بۇلار؟ ئوخشايدۇ دېگەنگىچۇ گەپ بولىدۇ. دەيدۇ. بەزىلەرنىڭ ئۆزى ئەۋنىڭكى ئۆزى مەنىسى بولۇپ، ئۇ چاغنىڭ يەنى دېمەك، بۇ ھېلىقى بۇ خۇلۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭكى جەمئىي كېلىشى، ئىككىسىنىڭ خالىي بولۇشى مەمنۇ. يەنى ئۇ مۇناپىقنىڭ ئۆزى بۇنداق بىر سۈپەتكە قەتئىي ئىككىسى بىرسى ئوخشىمايدىكەن مەمنۇ. ئىككىسىنىڭكى بىرسىنىڭكى قايسى بولسا، ئىككىسى بىرسىگە نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوخشايدۇ. ئوخشىغاندىكىن، سىلى قانى بىز ئۇ چاغىمىزدا ھېسسىي نەرسە كۆرۈپ، قانى سىلىگە ئېقىنلىغان، سىلىنىڭكى نېمىگە، تەسەۋۋۇرۇڭغا يېقىن بولغان بولسا، مۇناپىقنىڭكى ئەھۋالى مۇشۇنداق نېمە قىلىپ، ئوخشىتىش ئارقىلىق بۇنى شۇ سىلى ئۆزۈڭلار بىلىۋېلىڭلار دېگەن نېمە بولىدۇ، ئۇ چاغدا گەپچۇ بولىدۇ. ياكى ئۇلارنىڭكى مەسىلى سەييىبقا ئوخشايدۇ. قۇيۇۋاتقان يامغۇرغىچۇ ئوخشايدۇ. قۇيۇۋاتقان، يەنى پەستە چۈشۈۋاتقان يامغۇرغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى سەييىب دېگەن نېمە؟ سەييىب دېگەن گەپنىڭ ئۆزى سابە يەسۇبۇ سەيبەن دەيدۇ. سەيبەن دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدىن تۆۋەنگە ئاققان سۇنىڭ ئۆزىنى، يەنى ياغقان يامغۇرنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ سەيب دەيدۇ. سەييىبۇن دەيدۇ. ئەسلىدىمۇ ئۇنىڭكى ئەسلىسى، مانا ئۇ ھېلىقى، ئۇنىڭكى ئەسلىسى، مانا سەييۇبۇن. نېمە ئۇ؟ مانا بۇ يەردە دەيدۇ، سەييۇبۇن دەيدۇ. سەييۇبۇن دېگەندىكىن، ئۇ چاغدا پەئۇلۇن ۋەزنى كەلگەن، بۇ نېمە ئۇ؟ سۈپەت مۇشەببە. ئۇ چاغدا قانداق قىلىپ سەييىبۇن دەپ تاشلىنىپ قالدى دېسە، مانا ئۇ چاغدا يا بىلەن بۇ ئىككى ھەرپ ئىللەتنىڭ ئۆزى بىر يەرگە كەپ قالدى. كەپ قالغاندىكىن، ئۇ چاغدا ئۇنىڭكى ئىككىنچىسى بولغان ۋاۋنىڭ ئۆزى نېمە؟ ئۇ ساكىن. ساكىن بولغاندىكىن شۇ ئۇنىڭ ئالدىدا بولغان يا نېمە؟ ئۇ ھەرىكەتلىك. ئۇنداق بولغان ساكىننىڭ ئۆزىنى ئالدىدىكى ئاشۇ نېمە بولغان، ئاشۇ يا بولغان نەرسىگە شۇ يۆتكىۋەتتۇق. يۆتكىگەندىكىن نېمە بولىدۇ؟ سەييىبۇن بولىدۇ. ئۇ چاغدا ئاندىكىن يانى ياغا نېمە قىلىۋەتتۇق؟ ئىدغام قىلىۋەتتۇق. قانداقكى سەييىدۇن، مەييىتۇن دېگەندەك، ئۇ چاغدا بۇ نېمە بولدى؟ ئۇ چاغدا سەييىبۇن شۇ بولدى. ئەمدى سەييىبۇن دېگەن گەپ نېمە؟ يەسۇبۇ، يەنى يەنزىلۇ، يەنى يامغۇر نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەمدى ئەۋ كەسەييىبىن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئۇ ئىنسانلارنى، بۇ مۇناپىقلارنى يامغۇرغا ئوخشىشى ئەمەس. مانا كە بىلەن سەييىبۇننىڭكى ئوتتۇرىسىدا نېمە؟ بىر مۇزاپ مەھزۇپ. ئۇ قاۋۇ كەئەسھابى سەييىبىن دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ ئىمام سۇيۇتى. يەنى بۇ مۇناپىقلار يامغۇرغا ئوخشىمايدۇ بۇ. يەنى دېمەك، يامغۇر يېغىۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭكى ئاشۇ ئىگىلىرى بار، يامغۇر يېغىۋاتقان كىشىلەرگە شۇنىڭغا نېمە قىلىدۇ بۇلار؟ ئوخشايدۇ. قانداق ئوخشايدۇ بۇ يامغۇر يېغىۋاتقان كىشىلەر؟ مانا قانداق قىلىدۇ دېسە، مۇنداق قىلىدۇ. مىنەسسەما، يەنى مىنەسسەما دېگەن گەپ ساھاب دېگەن شۇ گەپ بولدى دەيدۇ. ساھاب، يەنى ئەسلى سامانىڭ ئەسلى لۇغەت مەنىسى نېمە؟ ساما يەسمۇ سۇمۇ دەيدۇ، يەنى ئىلگىرى نېمە بولدى؟ ئۈستۈن بولدى، ئالىي بولدى دېگەن نېمىدە؟ مەنىدە. مانا بۇ ئېتىبار بىلەن بىزنىڭكى ئۈستىمىزدە بولغان ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەب تىلىدا؟ مانا ساما دەيدۇ. شۇنىڭدەك مانا ئۆينىڭكى تورۇسىمۇ ساما دەيدۇ. بۇلۇتنى نېمە دەيدۇ ئۇنى؟ ساما دەيدۇ. ئاندىن كېيىن بىزنىڭ ئۈستىمىزدىكى قۇياش، نېمە، ئاي ۋە يۇلتۇزلارنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنىمۇ ساما دەيدۇ. ئۇنىڭدا تۇرۇۋاتقان بارلىق ئاشۇ ئۆرپ-ئادەت ئاتاۋاتقان ئاسمان دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ساما دەيدۇ. چۈنكى بىزنىڭ نېمىمىزدە؟ ئۈستىمىزدە. ئەمدى شۇڭا ما يەرنىڭ ئۆزىدە ساما دېگىنى ئىمام سۇيۇتىنىڭكى ساھاب دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. بۇ بۇلۇتتىن دېگەن گەپ. ئاسماندىن چۈشىدۇ دېگەن گەپ. ئاسماننىڭ نېمىسى نېمە؟ بۇلۇت. بۇلۇت بولغاندىكى بۇ يەر بۇلۇت دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا ئەس-سەما شۇ دېدى. يەنى ئۇ مۇناپىقلارنىڭكى ئەھۋالى بۇلۇتتىن يېغىۋاتقان يامغۇر، بۇلۇتتىن يېغىۋاتقان، بۇلۇتتىن يېغىۋاتقان بىر يامغۇر بار. شۇ يامغۇر مەلۇم بىر كىشىگە چۈشتى. شۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئۇلار ئوخشايدۇ دەيدۇ. مانا ئۇ بۇلۇت قانداق بۇلۇت؟ ئۇ بۇلۇت قانداق بۇلۇت؟ بۇ يەردە ئەمدى ما تەشبىھنىڭ ئۆزىدە مۇشەببە بىنىڭكى ئۆزى نېمە قىلىۋاتىدۇ بۇ يەردە؟ تەسۋىرلەۋاتىدۇ. نېمە دەپ؟ مۇشەببە بى بولغان، مانا يامغۇرنىڭكى ئىگىلىرى. يامغۇرنىڭكى ئىگىلىرى بولغان ئاشۇ كىشىنىڭ ئۆزى بولغان، يەنى يامغۇرنىڭ ئۆزى تەپسىرچۇ، نېمە قىلىۋاتىدۇ ئۇنىڭدا؟ تەپسىر قىلىۋاتىدۇ. ئەمدى بۇنى شۇ تەپسىر قىلىۋاتىدۇ. يەنى چۈشەندۈرۈۋاتىدۇ. يۇقىرىقى تەشبىھنىڭ ئۆزىدە مۇشەببەھ بولغان مۇناپىقلارنىڭكى ئەھۋالىنى تەسۋىرلەۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن قىلىۋاتىدۇ. شۇڭا ئۇلارنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق ئوت ياققان بىر ئادەمگە ئوخشايدۇ. مانا ئۇ مۇناپىقلار قانداق بولىدۇ، مانا ئانداق بولىدۇ، مۇنداق بولسا ئانداق بولىدۇ، زۇلمەت قىلىپ قالىدۇ دەپ، ئانىچۇ مۇشەببەھنى تەسۋىرلەۋاتىدۇ. مانىڭدا مۇشەببەھ بى بولغان يامغۇرنىڭكى ئىلگىرى يامغۇر چۈشكەن كىشىلەر بولغان، شۇ يامغۇرنىڭ ئۆزى نېمە قىلىدۇ، تەسۋىرلەۋاتىدۇ. مانا بۇ يامغۇردا باردۇر، ياكى شۇ بۇلۇتتا باردۇر، نېمە بار؟ بىر مۇنچە زۇلۇم، بۇ قاراڭغۇلۇق بار. يەنى ئۇ بۇلۇت يەنە ھەر خىل بولىدۇ. ئۇ بۇلۇتنىڭ ئۆزى ھەر خىل بولۇپ، بەزى بۇلۇتلارنىڭ ئۆزى يەنە ھېچقانداق بىر نەرسە يوق. ناھايىتى نېمە، ئىنچىكە، ئاشۇنداق بىر نەرسە كۆرۈپ تۇرغان، يەنى نېپىز، ئاشۇنداق ئېقىپ تۇرغان يۇلتۇزلار. يەنە بەزى ئۇنىڭدىن سەل قويۇق، قاراڭغۇ. يەنە بەزى بۇلۇتلار بار، بىر-بىرسىگە تاغقا ئوخشايدىغان تۈركۈم-تۈركۈملەپ قاپقارا شۇ يۇلتۇز بار. نېمە بۇلۇت بار. مانا شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ بۇلۇتنىڭ ئىچىدە شۇنداق بىر قاراڭغۇچىلىق باركى، مۇتەكاسىپ. بىر-بىرسى نېمە، گىرەلىشىپ، ئاشۇنداق ناھايىتى قويۇق، ئاشۇنداق تۈركۈم-تۈركۈملەپ، ئاشۇنداق نېمە قىلىپ كەتكەن، بىر قاراڭغۇ بولۇپ كەتكەن بىر بۇلۇتقا ئوخشايدۇ دەيدۇ. مانا ئۇ بۇلۇتنىڭ ئىچىدە بىر قاراڭغۇلۇق باركەن ۋە ئۇنىڭدا نېمە بار يەنە؟ رەئد. ئەمدى ئۇ بۇلۇتنىڭ ئۆزى شۇنداق تۈركۈملەپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ بۇلۇتنىڭ ئۆزى بىر-بىرسى بىلەن سۈركىشىپ، ئۇندىن قانداق چىقىدۇ؟ ئۇندىن چاغدا گۈلدۈرماما ئوت شۇ چىقىدىغان گەپ. ئاشۇ تاراڭ-تۇرۇڭ، ۋاراڭ-ۋۇرۇڭ قىلغان ئۆزى نېمە ئۇ؟ گۈلدۈرماما. شۇ بۇلۇت ئاشۇ تۈركۈم-تۈركۈم قاپقارا بولغاندىن كېيىن، ئاللا تائالانىڭكى بۇيرۇقى بىلەن شامالنىڭ ئۆزى ئايز ئۇرۇپ، مايز ئۇرۇپ، قانداقكى بىر جىسىمنىڭ ئۆزى بىر-بىرسى يوغان جىسىم بىرسى ۋاڭ-ۋاڭ ئۇرغاندا، ئۇ چاغدا ئوت چاقنىپ چىققاندەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ بۇلۇتتىنمۇ شۇنداق ئوت چاقنىپ چىقىدۇ. مۇنداق نېمە؟ قاپقاراڭغۇ بۇلۇتلار. ۋە ئۇنىڭكى ئىچىدە يەنە باردۇر بەرق. ئەمسە رەئدە يەردە، يەنى ئاۋاز چىقىرىپ تىترەپ مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزىنى دەيدۇ، ئۇنى رەئد دەيدۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ ئىمام سۇيۇتى، رەئد دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ بىر پەرىشتە بولۇپ كېتىپ، مۇۋەككەل قىلىنغان دېدى، ئۇ پەرىشتەنى شۇ نېمىگە، بۇلۇتقا مۇۋەككەل قىلغان بىر پەرىشتەچۇ بار. يەنى شۇ قىلىدۇ. يەنى ئاشۇ يەردىكى تاراڭ-تۇرۇڭ، ۋاراڭ-ۋۇرۇڭ قىلىشنىڭ ئۆزى، بۇ ئاشۇ يەردىكى ئاللا تائالا مۇۋەككەل قىلغان پەرىشتە بار. شۇ پەرىشتەنىڭ ئۆزىنىڭكى نېمىسى، ئاۋازى بۇ، دەپ مۇشۇنداقچە تەپسىر قىپتۇ. ئەمدى بۇنداق تەپسىر قىلىشنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قىلغان نېمە، سۈنەن كىتابلىرى بولسا مۇشۇنداق بىر ھەدىس بار. شۇ ھەدىسكە ئاساسەن ئىمام سۇيۇتى بۇ يەرنىڭ ئۆزىنى شۇنداقچە تەپسىر قىپتۇ. لېكىن باشقىلار نېمە دەيدۇ؟ باشقىلارنىڭ ئۆزى شۇ بۇلۇتنىڭ ئۆزى شۇنداق تۈركۈملەپ بۇ يەرگە كەلگەن ۋاقتىدا رەسمىي يىغىلىپ، ئۇنىڭدىكى بۇلۇتنىڭ ئۆزى شامالنىڭكى ھەرىكىتى بىلەن، شامالنىڭكى تەسىرى بىلەن بىر-بىرسىگە ئايزىگە، مايزىگە سۈركىشىپ ماڭغاندىن كېيىن، بۇ يەردە بۇ بۇلۇتنىڭكى پەيدا بولۇشىنىڭ ئۆزى، مانا يەر شارىدىن ئىبارەت بولغان دېڭىزدىن مۇشۇ تۈركۈملەپ چىقىۋاتقان شۇ ھونىڭكى، پارنىڭكى سەۋەبىدىن ئاسمانغا نېمە قىلىپ، ئۆرلەپ، ئاسمانغا ئۆرلىگەندىن كېيىن ئۇ يەردە سوغۇق بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ قېتىدۇ. قېتىغاندىن كېيىن بۇلۇت ھالەتكە كېلىدۇ. بۇلۇت ھالەتكە كەلگەندىن كېيىن ئاللا تائالا مانا مۇشۇنداق قىلىپ نېمە قىلغان، ئۇنى يارىتىپ بەركەتكەن. بەركەتكەندىن كېيىن ئاللا تائالا شۇ بۇلۇتنىڭ ئۆزىنى قەيەرگە سۇ لازىم، ئۇنى بىلىپ، ئاللا تائالا بۇيرۇق قىلىپ شۇ شامالنىڭ ئۆزىگە، ئۇ بۇلۇتنىڭ، ئۇ شامالنىڭ ئۆزىنى، شامالنىڭ ئۆزى بۇلۇت ئوشا نېمە ئاپىرىدۇ، مانا قوزغاپ، ئاشۇ نەگە بولسا ئۆزىگە، بۇ ئۆزىگىچە ئاپىرىدۇ. بۇ نېمە؟ مۇشۇنداقچە تەپسىر قىلىدۇ. ئەمدى بۇنداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلغان گەپ؟ يەنى بۇلۇتنىڭ ئۆزى شامال ئىشىتىپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن بۇ جىسىم ھالەتكە كېلىدۇ-يە، سەل قاتتىقراق. ئۇنداق بولۇپ بىر-بىرسىگە سۈركىشىپ، بۇ يەردە نېمە چىققان گەپ؟ يا، مانا ئاشۇنداق مانا ئاۋازى چىققان گەپ. تاراق-تۇرۇق، ۋاراق-ۋۇرۇق قىلىپ. ۋە ئۇ بۇلۇتتا باردۇر، نېمە بار؟ بەرق، چاقماق چېقىشچۇ بار. ۋال-ۋۇل، ۋال-ۋۇل قىلىپ، ئاشۇنداق قانداق قىلىدۇ؟ مانا بۇلۇتنىڭ ئۆزى بىر-بىرسى سوقۇشۇپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بىر-بىرسى، بىرسى ئاۋاز چىقىشتىن باشقا ئۇنىڭدا ئوتچۇ چىقىدۇ. مۇشۇ ۋال-ۋۇل مانا ئاسماننىڭ ئۆزىدە ئاشۇنداق گۈلدۈرماما ئاۋاز، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق نېمە چىقىشنىڭ ئۆزى، ئوتنىڭكى چىقىشنىڭ ئۆزى، شۇ ئاللا تائالا شۇ بۇلۇتنى بۇيرۇق قىلىپ شاماللارنى قىلغاندىن كېيىن، بۇنىڭدا ئاندىكى بىر تەرەپتىن ئاۋاز چىققان بولسا سوقۇشۇپ، يەنە بىر تەرەپتىن ئۇ يەردە قانداقكى بىر جىسىمنىڭ ئۆزى بىر جىسىم ئۇرۇشقان ۋاقتىدا، تېگىشكەن ۋاقتىدا نېمە چىقىدۇ؟ ئۇ چاغدا ئوت چىقىدۇ. قانداقكى مانا بىز پويىزنىڭكى رېلىسىگە قارىساق، ئۇ چاغدا شۇ چاق بىلەن تۆمۈر ئىككىسى مېڭىپ، غىش-غىش ماقالدا ئوت چىقىپ كېتىدۇ. شۇنداق نېمە قىلىدۇ؟ ئوت چىقىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇنى چاقماق چېقىشتى دەيمىز ئۇيغۇر تىلىدا. ئەمدى ئىمام سۇيۇتى دەيدىكى، ۋەرەقۇن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ لەمئانۇ سەۋتىھىللەزى يەزجىرۇھۇ بىھى دەپتۇ. مانا بۇ چاقماق چېقىش شۇ پەرىشتەنىڭكى قامچىسىنىڭكى پارقىرىغان بىر پارقىرىقىدۇركى، مانا قورقۇتىدۇ. شۇ پەرىشتە شۇ نېمە بىلەن شۇ كىشىنىڭ مۇناپىق، شۇ كىشىنىڭ ئۆزىنى ئاشۇ نېمە بىلەن، ئاشۇ چاقماق چېقىش بىلەن ئىنساننى شۇ قورقۇتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما بۇرۇنقى تەپسىر ۋە دىرايىنىڭ ئۆزىدە، تەپسىر ۋە رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق شۇ تەپسىر قىلىنغان. چۈنكى بۇنداق تەپسىرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ۋە شۇنىڭدەك ساھابىدىن مۇشۇنداق شۇ رىۋايەت قىلىنغان. بۇ رىۋايەتكە ئاساسەن شۇ بۇلۇتنىڭكى ئۆزىنى، ئەمدى بىز ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە ۋاي بۇلۇت مۇشۇنداق بولدى دەيمىز. لېكىن بىزنىڭكى ھېسسىي تەرەپتىن كۆرگىنىمىز مۇشۇ. لېكىن ئاللا تائالا شۇ بۇلۇتنىڭ ئۆزىگە ئاشۇنداق بىر پەرىشتەنى بەكىتىپ، ئۇ چاغدا ئۇ پەرىشتەنىڭ ئۆزى بەلكىم، ۋەما يەئلەمۇ جۇنۇدە ئىللا ھۇ. ئاللا تائالا ئۆزىنىڭكى ئەسكەرلىرىنى ئاللا ئۆزى بىلىدۇ. بىلگەندىن كېيىن بىز ما جىسىم قاراپ، جىسىمنىڭكى ماددىي تەرەپ قاراپ، مۇشۇنداق تۈركۈملىشىدۇ. تۈركۈملەشكەندىن كېيىن بىر-بىرى سۇقۇشۇپ ئاۋاز چىقىدۇ، ئۇندىن كېيىن ئوت چىقىدۇ دەيمىز. بەلكىم شۇنىڭ چىققان ئوت بولۇشى بىزنىڭكى ھېسسىي كۆزىمىز بولۇشى مۇمكىن. لېكىن ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭكى مانا ئاشۇ پەرىشتەنى يارىتىپ، ئۇنىڭغا مۇۋەككەل بولغان پەرىشتەنىڭ ئۆزى بەلكىم شۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. بىز ئۇنىڭكى ھېچبىر تەرىپىنى ئۇقمايمىز، ئۇنى بىلمەيمىز. ئەگەر بۇ ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزىدىن چىقىپ، رەسمىي سەھىھ بولغان بولسا، ئىشچۇ مۇشۇنداق بولىدۇ. ئىشتىن بولىدۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ بۇلۇتنىڭ ئۆزى ئاشۇنداق، يەنى پەرىشتەلەرنىڭ ئۆزىدىن مانا ئاشۇنداق شۇ ئاۋاز چىقىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇ پەرىشتەنىڭ قولىدا بىر قامچا باركەن. شۇ قامچىنىڭ ئۆزىدە ئاشۇ ئۇرۇپ، ئاشۇنداق قورقۇتۇپ، ئاشۇنداق قىلىدىغان بىر ئىش باركەن. مانا بۇ نېمىكەن ئۇ؟ پەرىشتەنىڭكى ئاغامچىسىنىڭ قامچىسىدىن چىققان بىر ئوتكەن. نېمىكەن ئۇ؟ ئوتكەن دېگەن گەپ بولىدۇ ئەمدى. يەجئەلۇنە، قىلىدىلەر ئۇلار. ئۆزىنىڭكى بارماقلىرىنى ئۆزىنىڭ قۇلاقلىرىنىڭ ئىچىگىچۇ قىلىدۇ. دەيدۇ ئەمدى. بۇلۇت، مانا بۇ نېمە؟ ھازىر بۇلۇتنىڭكى ئۆزى بولغان مۇشەببەھۇن بىھىنى تەسۋىرلەپ كېتىپ بارىدۇ. مۇشۇ كېلىۋاتىدۇ. شۇڭا ئايەدە كەسەييىبىن دېدى. ئۇ يەردە ئىمام سۇيۇتى كەئەسھابى سەييىبىن دەپ ئەسھابنى نېمە قىلدى؟ ئۇ يەردە تەقدىرچۇ قىلدى. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە يەجئەلۇنە دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە جەمئىي كەلتۈردى. جەمئىي كەلتۈرۈشى دېمەك، سەييىب بىلەن كاپنىڭكى ئارىلىقىدا ئەسھاب دېگەن بىر جەمئىي باركەن دېگەن نېمە قىلدى؟ ئۇ يەردە بىلدۈردى. يەنى قىلىدىلەر بۇ يامغۇرنىڭكى ئىگىلىرى بولغان كىشىلەر، يەنى يامغۇرنىڭ ئىگىسى بولغان كىشىلەر ئۆزىنىڭكى بارماقلىرىنى. ئەسابى دېگەن نېمە گەپ؟ ئىسبەنىڭكى جەمئىسى ئەسابى بولىدۇ. ئىسبەئۇن دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭكى بىر قولىدا بەش دانە بارماق. بەش دانە بارماق دېگەن گەپ، ئۇچىدىن تارتىپ مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇ نېمىسى كەلگۈچىلىك، مانا شۇ ئالىقان كەلگۈچە بولغان ئارىلىقتىكى ھەممىسى نېمە؟ بىر نېمە؟ ئىسبە بولىدۇ. يەنى بۇ ئايەتنىڭ زاھىرى شۇ. بۇ ئايەتنىڭ زاھىرىدە ئۇلار ئۆزىنىڭكى قۇلىقىنى، يەنى ئۆزىنىڭ قۇلىقىنىڭ ئىچىگە ما بارماقنى قىلدى دېگەن گەپ، ما بارماقنىڭ ھەممىسىنىچۇ بەش دانە بارماق تىقتى دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئەمەس. شۇ بۇ يەردە ئەسابىدىن مۇراد نېمە؟ ئەنامىل. ئەنامىل دېگەن نېمە؟ ھەر بىر بارماقنىڭكى ئاشۇ ئۇجۇلىرى بار، ئايرىم-ئايرىم تۇرىدىغان. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ما بىر پارچە، ئىككى پارچە، ئۈچ پارچە بولغاندىن كېيىن ھەر بىرىنى ئەنامىل دەيدۇ. يەنى ئۇلار شۇنىڭدىن قورقۇپ، ئۇلار ئۆزىنىڭ قۇلىقىغا ئەسابىنى قىلىدۇ، بارمىقىنى دېگەن گەپ، بارمىقىنىڭكى ئۇششاق پارچىلىرىنى، يەنى ئۈچ تەرىپىنى مۇنداق تىقىۋالىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولۇپ، ئۇ چاغدا بۇ ئەسابىنى دەپ، ئۇ ئەنامىلنى ئىرادە قىلىشى مەجاز. مەجازكى ئۇ چاغدا كۇللىنى ئىرادە قىلىپ، زىكىر قىلىپ، جۈزئىينى نېمە قىلغان قاتارى بولىدۇ؟ ئىرادە قىلغانچۇ قاتارىچۇ بولىدۇ دەيمىز ئەمدى. يەنى ئۆزىنىڭكى مانا ئۇششاق بارماقنىڭ ئۆزىنى، بارماقنىڭ ھەر بىر پارچىسىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى قۇلاقلىرىدا قىلىدۇ. نېمىشقا؟ مىنە سەۋائىق. مىننىڭكى مەنىسى نېمە؟ بۇ يەردە مىننىڭكى مەنىسىنىڭ ئۆزى بۇ يەردە ئىللە. تەلىل ئۈچۈن كەلدى دەيمىز. مىننىڭكى ئەسلى بىر قانچە مەنىسى بولۇپ، ئۇنىڭكى ئىچىدە ئىپتىدا دېگەن ھەم مۇلۇك دېگەن نېمە بار؟ مىننىڭ ئۆزىدە ئىپتىدا، غايەت دېگەنچۇ ئاشتاقچۇ مەنىلەر بار. ھەم بايانچۇ دەپ كېلىدۇ دەپ بار. ئەمما يەنە بىرسىگە ئاشۇنداق نېمە كېلىدۇ؟ يەنە تەلىل ئۈچۈنچۇ بولۇپ كېلىدۇ دېگەن گەپ بار. يەنى تەلىل دېگەن گەپ يۇقىرى يېنىدىن كېيىن كەلگەن ئىشنى قىلىش، يېنىدىكى، مېنىڭكى يۇقىرىدا كەلگەن ئىشنىڭكى سەۋەبىدىن بولىدۇ. يەنى مېندىن كېيىن كەلگەن ئىشنىڭكى بولۇشى مېنىڭكى ئالدىدا كەلگەن ئىشنىڭ ۋۇجۇدىغا سەۋەب بولىدۇ. يەنى ئۇلار ئۆزىنىڭكى قۇلىقىنىڭ ئۆزىنى، بۇ بارمىقىنىڭ ئۆزىنى قۇلىقىنىڭ ئىچىگە تىقىۋېلىشى، مانا مېندىن كېيىنكى بولغان زات، نەرسە، ئۇ قاۋۇ ساۋاق. ساۋاق دېگەن نېمە دېگەن گەپ؟ سائىقاتنىڭ جەمئىسى. نېمە ئۇ سائىقاتى دېگەن؟ ئاي، گۈلدۈرمە، ۋاراڭ-چۇرۇڭ، چاراڭ-چۇرۇڭ كەپ، ئاي، بوران چاپقۇننىڭكى ئۆزىدىن، ئاي، بۇلۇت تەرەپتىن كەلگەن، ئاي، ۋاراڭ-چۇرۇڭ، ھېلى ئوت ياق، ھېلى ئوت چىقىپ، ھېلى گۈرۈلدىرەپ، گۈلدۈرمامىدەك ناھايىتى بەك قاتتىق. مۇشۇنداق قىلىۋاتقاندىن كېيىن، ئۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇ نەرسە-كېرەكنى ئاڭلاۋالغان ئادەمنىڭكى مانا قولىنىڭكى، قۇلىقىنىڭكى پەردىسىنى يىرتىۋېتىپ، ئاندىن كېيىن ئاڭلىماس ھالەتكە ئەكىرىپ، شۇڭا يىلدىشلەر بىرلىكتە ئاندىن كېيىن قۇلاق ئاغرىيدۇ. ئاغرىغاندىن كېيىن مۇنى مۇشتاق بىر ئىش بولمىسۇن دەپ، ئۇ يەردىكى گۈلدۈرمامىنىڭ ئۆزى بەك نېمە قاتتىق. قاتتىق بولغاندىن كېيىن مۇشتاقچۇ قىلىۋالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار قانداق قىلىدۇ؟ گاس، گاچان، كۆز كۆرمەس بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇلار نېمىشقا ئۇنداق قىلىدۇ، قۇلىقىنى ئۇ يەرگە چىقىۋالىدۇ دېسە، مۇشۇ ساۋاقنىڭ جەھىتىدىن بولدى. ھەم ساۋاق جەھىتىدىن بۇنداق بولۇشى نېمىشقا؟ گۈلدۈرماما چىقسا ئاشتاق ئاۋاز يوغان، ۋارقىراپ ئاشتاق چىققان بولسا نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، مانا ئۆلۈمدىن قورققانلىق جەھىتىدىن. يەنى ھەزەر دېگەن خەۋپ دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۆلۈمدىن قورققانلىق جەھىتىدىن كېيىن مىن سىمائىھا. مانا ئۇ نېمىنى ئاڭلاشتىن، ئاشۇ ساۋاقنى ئاڭلىغانلىقتىن، بىز ئۆلۈپ كېتەمىزمىكىن دەپ ئۆلۈمدىن قورقۇپ، ئاشۇنداق ۋاراڭ-چۇرۇڭ گۈلدۈرمامىنىڭ ئۆزى ناھايىتى قاراۋۇز-قۇرۇز ۋاراڭ-ۋۇرۇڭ چىققاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇلار ئۆزىنىڭكى ئاشۇ ئۆلۈپ كېتىمىزمىكىن دەپ قولىنى قۇلىقىنىڭ ئىچىگە تىقىۋالىدۇ دەيدۇ. مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. كەزالىكە ھەئۇلائى. مانا مۇشۇنى ئوخشاشتۇر بۇ مۇناپىقلار. مۇشۇنى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مايا دېۋاتىدۇ ئەمدى. بۇ تەشبىھ قانداق چىقىدۇ دەپ. إذا نزل القرآن وفيه ذكر الكفر المشبه بالظلمات والوعيد عليه المشبه بالرعيد والحجج البينة المشبهة بالبرق يصدون آذانهم لئلا يسمعوه فيميلون إلى الإيمان وترك دينهم وهو عندهم موت دەيدۇ. مانا بۇلار شۇنىڭغا ئوخشاشتۇر، بۇلار دېدى. قانداق دېسە مۇنداق. قاچانكى مانا قۇرئانى كەرىم چۈشسە، يەنى ئايەت نېمە قىلدى؟ ئۇلارنىڭكى ئۆزى، ئۇلارنىڭكى ئەھۋالى مانا ئاسمان تەرەپتىن چۈشكەن بىر يامغۇرغا ئوخشايدۇ دېدى. يامغۇرنىڭ ئۆزى نېمە؟ قۇرئانى كەرىم. چۈنكى نېمىشقا؟ چۈنكى يامغۇرنىڭ ئۆزى پۈتكۈل جانلىقلارنىڭكى ھايات ئاساسى نېمىسى ئۇ؟ مەنبەسى. نېمە ئۇ ھايات مەنبەسى؟ يامغۇر نېمە؟ سۇ. وجعلنا من الماء كل شيء حي أفلا تعقلون. بىز سۇنىڭكى ئۆزىدىن ھەر قانداق جانلىقنىڭكى ئاساس مەنبەنى سۇ قىلدۇق دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ سۇنىڭ ئۆزى ھەر قانداق بىر نەرسە-كېرەكنىڭ نېمىسى ئۇ؟ مەنبەسى، ھاياتلىق مەنبەسى. شۇنىڭدەك بۇ قۇرئانى كەرىممۇ پۈتكۈل ئىنسانىيەتنىڭ ھەممىسىنىڭكى قەلبىي ھاياتى نېمىسى ئۇ؟ مەنبەسى. ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن قۇرئانچۇ، ھاياتچۇ ئېلىپ كېلىدۇ. يەنى بارلىق ئېلىپ كېلىدۇ، ئۆلۈكچۇ ئېلىپ كەلمەيدۇ ھايۋاندەك. مانا بۇچۇ، شۇڭا ئۇ يەردىكى يامغۇرنىڭ ئۆزىنى، مانا نېمىنى، قۇرئاننى يامغۇرغا ئوخشىتىش سەۋەبچۇ شۇ. ۋە بۇنىڭدا مانا كۇپۇرنىڭ نېمىسى بار؟ گېپى بار. ئاسماندىن چۈشكەن بىر نېمىگە، يامغۇرنىڭكى ئىگىلىرى بولغان كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ، دېدى. فيه ظلمات. مانا بۇنىڭدا باردۇر كۇپۇرنىڭكى گېپى باركى، ئوخشىتىلغۇچىدى ئۇ كۇپۇرنى زۇلۇماتقا. مانا نېمە دېدى ئۇ؟ بىر بۇلۇت بارتى، ئۇ بۇلۇتنىڭ ئۆزىدە زۇلۇمات بار دېدى. بۇلۇتقا ئوخشاتقان بۇلۇتنىڭ ئىگىلىرىنىڭ ئۆزىنى، قۇرئاننى بۇلۇتقا ئوخشاتقاندىن كېيىن يامغۇرغا، ئۇنىڭدىن كېيىن ئۇ بۇلۇتنىڭ ئىچىدە بىر مۇنچە زۇلۇمات باركى، نېمە بار ئۇ يەردە؟ كۇپۇر بار دېدى. مانا كۇپۇر، نىپاقنىڭ ئۆزى بىزگە نىسبەتەن نېمە؟ جاھىللىق ۋە نېمە؟ قاراڭغۇلۇق ۋە پۈتۈن ئەسكى ئىشنىڭ ئاساس نېمىسى، مەنبەسى. مانا ھازىر دۇنيانى كۆرۈۋاتىمىز. بۇ، مانا بۇ يەردە ئۆزىدە ئۇ نېمىدى؟ زۇلمەتنىڭ ئۆزى نېمە؟ مۇشەببەھ بىھى بولۇپ، ئۇنىڭكى مۇشەببەھ بولغان نەرسە نېمە؟ كۇفر. مانا ئاشۇنىڭكى كۇفرنىڭ ئۆزى، قەلبىدە ئىمان ئېتىقاد بولماي، ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمىگە ئوخشاتتى؟ بىر قاراڭغۇ زۇلمەتكە ئوخشاتتى. ۋەئىد. ۋەئىد. ۋە ۋەئىدنىڭكى گېپىچۇ بار. ۋە ۋەئىدى دېگەن گەپ ئەل كۇفرىل مۇشەببەھ بىززۇلۇماتى بولغان ئەل كۇفرغا نېمە ئەتفى. يەنى شۇ ئايەتنىڭ ئۆزىدە، مانا ئاش يامغۇرنىڭ ئاش قۇرئاننىڭ ئۆزىدە، قۇرئاننىڭ ئۆزىدە نېمە بار؟ مانا قۇرئاننىڭ ئۆزىدە، مانا كۇفرنىڭكى گېپى باركى، ئۇ زۇلۇماتقا ئوخشايدىغان كۇفرنىڭ گېپى بار. ئۇنىڭ ئىچىدىن ھازىر قۇرئان چۈشكەندىن كېيىن، ئۇنىڭ ئىچىدىكى كاپىرچۇ قاپقاراڭغۇ دېگەن ئۇ گەپ بار. يەنى مۇشۇنىڭغا نېمە قىلدۇق؟ يامغۇرغا ئوخشايدۇ قۇرئان دېگەندىن كېيىن، قۇرئان نېمىنىڭ بۇلۇتنىڭ ئىچىدە مانا شۇ قاپقاراڭغۇ بىر نەرسە بار، شۇنىڭ ئۈچۈن ئوخشايدۇ دېگەن گەپ. ۋە يەنە ئۇ قۇرئاندا باردۇر بىر ۋەئىد. نېمە قىلىش؟ قورقۇتۇش. كىمنى؟ كۇفردىن. كۇفرنى قورقۇتۇش ئىنسانلاردىن شۇنداق بىر نەرسىنىڭ گېپى باركى، ئوخشىتىلغۇچىدى بۇ قورقۇشنىڭ ئۆزى رەئدكە. مانا قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى چىققان بولغان ئاش كاپىرلارغا مانداق ئازاب بولىدۇ، مۇناپىقلار دوزاخنىڭ تېگىدە قالىدۇ دېگەندەك ئاشتاق نېمە قىلدى بۇ يەردە؟ ئۇ گەپنىچۇ دېدى. دېگەن بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى بۇ نېمىگە ئوخشايدۇ ئۇلارغا؟ مانا ئاش رەئدكە ئوخشايدۇ. ئاشۇ نېمىگە؟ چاكىلىق ئاۋازغىچۇ ئوخشايدىغان گەپ. يەنى ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ، مۇنداق قىلىۋاتىدۇ، ئانداق قىلىۋاتىدۇ دېسە، بۇلارنىڭكى قورقۇدى، قورقۇپ، ئاي، گۈلدۈرمامىنىڭ ئۆزى كېلىۋاتقاندەك ئاشۇنداق ئالاقزادە بولۇپ كېتىدىغان گەپ. شۇڭا مۇناپىق بىلەن كاپىرنىڭكى مانا ئاشۇ تەبىئىتى، قەيەردە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ گېپىنى قىلسا، ئۇ يەردە تۇرالماي ئاشۇنداق قىلىدىغان ھالىتى شۇ. بولمىسا ئۇ يەردە تۇرسا بولىدۇ، تۇرماي ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۇلار گويا ئا گەپنىڭ ئۆزى قۇلىقىغا ئاشۇ ھېلىقى نېمە، ئاشۇ گۈلدۈرمامىنىڭ ئۆزى ئۇرۇلغاندەك، ۋاراڭ-چۇرۇڭ قىلغاندەك ئاشۇنداق ئاڭلىنىپ كېتىپ، ئۇ چاغدا قورقۇپ كېتىپ، مۇشۇنداقچۇ بولغان گەپتى. ۋەل ھۇجەج. ۋەل ھۇجەجى دېگەن گەپ كۇفرغا نېمە؟ يەنە ئەتىپ. يەنى قۇرئانى كەرىمدىكى بولغان نېمە؟ ھۆججەتلەرنىڭ گېپىنى قىلىش. قاۋۇ ھۆججەتلەر؟ ئاللانىڭ بىر بار ئىكەنلىكىنىڭ ھەم مۇناپىقلىقنىڭكى خاتا، مۇشۇنداق بىر ئېتىقاد ئىكەنلىكىنىڭ رەسۋاسى چۆكۈش ئىدىن ئىبارەت بولغان بۇ ھۆججەتنىڭ گېپىنى دېيىش، نېمە ئۇ ھۆججەتكە ئۇ بايان قىلغۇچى ئىدى. مانا ئوچۇق ئاشكارا ئۇ قانداق ئىكەنلىكىنى بايان قىلغان ھۆججەتنىڭ گېپىنى قىلىشكەن ئوخشىتىلغۇچى ئىدى ئۇ نېمىگە؟ بەرققە. مانا قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئاش ئايەت، ئاش ھەر بىر مانداق، مانداق ھۆججەت پاكىتنى كەلتۈرۈشى گويا ئۇ نېمىگە ئوخشايدۇ؟ چاقماق چېقىشقا ئوخشايدۇ. ۋال ۋۇل، ۋال ۋۇل قىلىپ، ئا نەرسە شۇنىڭ ئۈچۈن ئوخشايدۇ ھۆججەت. مانا مۇشۇنىڭ گېپىنى قىلىشى، مۇشۇنداق نېمىدۇر ئۇ؟ ئاشۇ نېمە بار؟ شۇ بار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇلار قانداق قىلغاندىكىن؟ توسىدۇ، ئۇلار ئۆزىنىڭ قۇلاقلىرىنى توسىدۇ. توسۇپ قۇلىقىنى مۇشۇنداق گەپ قىلىپ قالدى دەپ، ئاشۇنداق، ۋاي، مۇشۇنداق بەك قىلىپ كەتتى بۇ. نېمە مۇنداق؟ بۇ قورقۇتۇپ بىزنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ يا، بۇ قۇرئاندىكى ھۆكۈم، مۇشۇ ئەمر پەرماننىڭ ئۆزى، بۇ ھۆكۈمنىڭ ئۆزى دەپ ئۇلار قورقۇپ شۇنىڭ قۇلىقىنى ئېتىۋالغان گەپ. ئاڭلىمايمىز بۇ گەپنى دەپ. شۇڭا مۇناپىقلارنىڭ ئۆزى ھازىر قاراپ باقساق، قۇرئان ۋە ھەدىسنى دەۋاتقان يەرنىڭ ئۆزى تۇرالمايدۇ. ھەم شۇ گۇرۇپپىدىمۇ يوق. ھەم بۇ گەپنى شۇ ئاڭلىمايدۇ. ئاڭلىماي نېمە دەيدۇ؟ داۋاملىق مۇشۇنداق گەپنى خەقنى قورقۇتۇپ مۇشۇنداق دەيدىكەن. داۋاملىق دوزاخ، جەننەت دەپ مۇشۇنداق قىلىدىكەن. بۇمۇ مۇشۇنداق بولامدۇ، ئۇنداق قىلساق بولامدۇ؟ دەپ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە دېيەلمىسىمۇ قورقۇپ ئۇ يەردىن چۈشۈپ كېتىدۇ. تۇرمايدۇ ئۇنداق يەردە. نېمىشقا ئۇلار ئۆزىنىڭ قۇلىقىنى ئېتىۋالىدۇ دېسە، تا شۇكى مانا ئاڭلاپ قالمىسۇن، بۇلار ئۇنىچۇ قۇرئاننى شۇ ئاڭلىمىسۇن. ئاشۇ ئايەت، ھۆججەت ئاڭلىماي دەپ قۇلىقىنى ئېتىۋالىدۇ. ئاندىن قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن مايىل بولىدۇ ئۇلار ئىمانغا. خاتىرجەم بولىدىغان تەرەپكە نېمە قىلغان گەپ؟ مايىل بولغان گەپ. ئەمدى ئۇ يەردە ئاڭلىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئىمان ئېيتىش بولغان ئاغزىدا چىقىدىغان گەپكە نېمە بولغان گەپ؟ ئاغزىدا چىققان گەپكە ئۇنى ئىمانغا مايىل بولۇپ، مەن ئىمان ئېيتاي دەپ، ئۇ چاغ ئاغزىدا شاھادەت كەلىمىنى شۇ دەيدىغان گەپ. ۋاي، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم، بىسمىللاھىررەھمانىررەھىم، لا ئىلاھە ئىللاللا دەيدىغان گەپ. ۋە يەنە مايىل بولىدۇ ئۆزىنىڭكى دىنلىرىنى تەرك ئېتىشكە. ئۆزىنىڭ دىنىنى نېمە قىلىشقا؟ تەرك ئېتىپ، ئەمدى ئۆزىنىڭ بۇرۇن ئېتىقاد قىلىۋاتقان شىرك ۋە كۇپۇر ئېتىقادى بولغان دىن. مۇشۇ تەرك ئېتىشكە ھەم نېمە بولىدۇ؟ مايىل قورقۇپ كېتىپ، ھەي، مۇشۇنداق بولايمۇ نېمە دەپ، بۇنداق بولغاندىن كېيىن بۇنى قىلىپ قالسام، مەن بۇ گەر مۇشۇنداق تۇرۇۋەرسەم، مېنى ئۆلتۈرۈۋالىدۇ دەپ قورقۇپ، ئاندىن كېيىن ئىمانغا مايىل بولۇپ، ئىمان ئاغزىدا دەپ، ئۇندىن كېيىن ئۆزىنىڭكى دىنى بولغان ئېتىقادى زاھىر جەھەتتە بولسىمۇ، كۆرۈش جەھەتتە بولسىمۇ ئۇنى تەرك ئېتىدۇ. ۋاھالبۇكى، بۇ ئۆزىنىڭ ئىمانىنى تەرك ئېتىش مۇناپىقلار نەزىرىدە نېمىتى؟ ئۆلۈمتى. نېمىتى ئۇ؟ ئۆلۈشتى. ئۆلۈكتەك بولغان، ئۆلۈك ئادەمدەك مۇشۇ، يەنى ئاغزى چىقىپ كەتسىمۇ، ئۆلۈك ئادەمنى ھېچ ئۇقماي قورقۇپ كېتىپ، ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ بولىدۇ. مانا مۇناپىقلارنىڭكى ئەھۋالى مانا مۇشۇنداق دەۋاتىدۇ ئاللا تائالا. ۋەھۇۋە ئىندەھۇم دېگەن گەپ دىنۇھۇمغا نېمە؟ ئۇنى يانىدۇ زېمىر. ما يەردە ئەمدى فەيەمىلۇ ئىلەل ئىمان. ئەمدى بۇ گەپنى ئاڭلىمايلى، مۇشۇنداق بىردەمدە ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ، بىزنى قورقۇتۇپ، مۇشۇنداق ۋارقىراپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇنى كىرمىسەك، قولىمىزنى ئېتىۋالساق، شۇنىڭ بىلەن بىز نېمە قىلىمىز، بىز ئۇقمايمىز دەپ بىكارلا بىكار بىز زىيان تارتىپ قالىمىز. ئۇنداق بولغاندىكىن مانا مۇسۇلمانلارنى ئالداپ يۈرۈپ، ئىمانغا ئېيتىۋالدى، ئاغزىمىزنى مۇنداق لا ئىلاھە ئىللاللا دەپ قويدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەسلىدە بۇلارنىڭكى ئۆزىنىڭكى دىنى بولغان، ئاشۇ دىننى تەرك ئېتىشكە. مو بىز دىننى تەرك ئەتتۇق، مانا زور ناماز ئوقۇۋاتىمىز، مۇشۇنى قىلىۋاتىمىز دەيدۇ. لېكىن بۇلارغا نىسبەتەن ئۆزىنىڭكى ئاشۇ دىننى تەرك ئېتىش قاتىئ شىرك ۋە كۇپۇردىن ئىبارەت بولغان بۇ دىننى تەرك ئېتىش ئۆلۈمدى. ئاي، ئۆلۈمدىنمۇ نېمە قىلىپ قورقۇپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق بولسىمۇ، ئۆزەمنىڭكى مەنپەئەتىنى، ماددىدىن كېلىدىغان مەنپەئەت ۋە دۇنيالىق مەنپەئەتىنى، بۇنى كۆزلەپ تۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ۋاي، بىز مۇسۇلمان بولدۇق. نېمە دەيدۇ؟ ئامەننا دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا مۇنداق بولغان ئەھۋالى مانا مۇشۇنىڭغىچۇ ئوخشايدۇ دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، مانا بۇ قۇرئانى كەرىمدە مۇناپىقلارنىڭ ئۆزىنى بۇ ئايەتتە ئاجايىپ بەك نېمە قىلىپ، بەك سەت دەپ سۆزلىدى. ئۇنىڭدىن باشقا يەنە مۇناپىقلار دەۋاتقان بىر قانچە سۈرىلەر بار، بىر قانچە ئايەت دەيدۇ. ئۇنىڭدىكى مۇئەييەن بىر مەخسۇس مۇناپىقۇن دەيدىغان بىر سۈرە بار. ئۇ سۈرىنى ئۆزى ئوقۇسا مۇناپىقلار قانداق ئىكەنلىكىنى يەردە ئوقۇيمىز. چۈنكى بۇ مۇناپىقلارنىڭ ئۆزى قەيەردىكى ئىسلام، مۇسۇلمانلار بولسا، ئىسلامىي جەمئىيەت يا ئىسلامىي دۆلەت بولۇپ ئازراق روناق تاپقان يەرنىڭ ئۆزىدە ھەممە يەردە چىقىدۇ. بۇ قىيامەتكە بار، توختاپ قالمايدۇ. ئەمما مۇسۇلمانلار ئېزىلىپ، خارلىنىپ، ئاشتاق تۇرغان ۋاقىتتا چىقمايدۇ. قانداقكى مەككىدە چىقمىغاندەك. ئەمما مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئىسلام دىن كىشىنىڭ روناق تېپىپ، مۇنداق بىر كۆرۈنۈپلا قالغاندىكىن، شۇ يەردە ئۇنىڭكى ئەسلىدىكى قەلبىنىڭ ئۆزى كۇپۇر بولغاندىكىن، بۇ يەردە چىدىماي، ئاندىن كېيىن نېمە قىلغان؟ ئۇ يەردە، ئۇ يەر، بۇ يەردىن چىقىپ، ئاندىن كېيىن، ھە دەپ ئىسلام دىنىمىزنى، مۇسۇلمانلارنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، يەنە بىر تەرەپتىن ناماز ئوقۇپ، مۇسۇلمانلىق ئارىسى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، يەنە ئۇنىڭكى قەلبىنىڭ ئۆزىدە ئۇنى سەت كۆرگەندىكىن، ئۇنىڭكى زىيانلىقى، ئۇنىڭكى زەرەر بېرىش، ئۇنى سەت كۆرسىتىش، ئۇنى ھاقارەتلەش، كەمسىتىش، كۆزگە ئىلماسلىقتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ ئىشنى قىلىدۇ ھەم ئۆزىنىڭكى قەلبىدە كۇپۇر بىلەن بىر بولغان قالغان كاپىرلار بىلەنچۇ بىللە بولۇپ، مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى ۋە زەرىرى ۋە ئىشنىڭكى راۋاج تېپىشى، روناق تېپىشىغا نېمە قىلغان گەپ، ئۇنىڭغا توسقۇنلۇق قىلغان گەپ. مانا مۇشۇنداق قىلىدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. ۋاللاھۇ مۇھىتۇن بىل كافىرىن. ئاللا مانا ئىھاتە قىلغۇچىدۇر كاپىرلارنى. دەيدۇ. نېمىدە؟ ئىلىم ۋە قۇدرەت جەھەتتە. يەنى ئاللا تائالا ئاھاتە يۇھىتۇ دېگەن گەپ نېمە دەيدۇ؟ ھائىت دېگەن گەپنى تام دېگەن گەپ. تام دېگەن گەپ، بىر ھويلا بىر يەر بولغان بولسا، مۇنداق ئەتراپىنى قورشاپ، مۇنداق سالغان نەرسە تام بولىدۇ. ئۇ تامنىڭ ئىچىدە ھەممە نەرسە قورشاپ، ئۆزىنىڭ مۈلكىنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا ئىھاتە قىلدى كاپىرلارنى دېگەن گەپ. يەنى ئاللا تائالانىڭكى ئۆزى كاپىرلارنىڭ ئىچكى ۋە تاشقى سىرىنىڭ ھەممىنى قالماي، ھەممىنى بىلىپ تۇرۇپ، ئۇنىچۇ ئىھاتە قىلىپ بىلىپ تۇرىدۇ بۇ زات. ئۇنى نېمە قىپتۇ؟ ئۇقۇپ تۇرىدۇ. ھەم قۇدرەت جەھەتتىن شۇنداقكەن، ئاللا تائالا بۇنداق بىر كاپىرلارنىڭ ئۆزى شۇنداق ئەسكىلىك قىلغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىنتىقام ۋە ئازابلاشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىمۇ ھەر خىل مانا ئازاب بىلەن مۇشۇنداق قىلالايدۇ. مۇنداق بىر نېمە ئۇ زات دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، فلا يفوت له. ئۇنداق بولغاندىكىن، مانا، يېقىن پۆيتۈپ كەتمەيدۇ، يەنى قېچىپ كەتمەيدۇ بۇلار ئاللانىڭكى ئىلكىدىن. قۇتۇلۇپ كېتەلمەيدۇ. بىر ئىشنىڭ قېلىپ قالمايدۇ دەيدۇ. ئۇنىڭ كېلىدىغان لايىق ئازابنىڭ ھېچقانداق بىر نەرسىسى قېلىپ قالمايدۇ. ئۇلارنىڭ قىلغان زۇلۇمى، ئەتكەن گۇناھ، جىنايەتنىڭ ئۆزى قانچىلىك بولغان بولسا، مانى قىلىپ قويدۇم، مانى كۆرمەسمىكىن؟ ئانداق ئىش يوق. ھەممە نەرسىنى ئاللاچۇ بىلىپ تۇرىدۇ. مۇنداقچۇ زات بۇ. مۇنداق ئۇقۇپ تۇرۇڭ، مۇنداقچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى، ۋاللاھۇ مۇھىتۇن بىل كافىرىن. ئەسلىدە بۇ ئايەتنىڭكى نېمىسىدە ۋاللاھۇ مۇھىتۇن بىھىم دېيىش كېرەك. بۇ يەردە شۇ، زاھىرى شۇ. چۈنكى مۇناپىقنىڭ ئۈستىدە ئاشۇنداق كېتىپ قالغاندىكىن، مانا مۇشتاق، مۇشتاق ئەسكى ئەبلەخلەر دېگەندىكىن، ئاللا تائالا ئۇلار ئىھاتە قىلغۇچىدۇر دەپ ھۇم دېيىش كېرەك. لېكىن ھۇم دېمەي، ئەل كافىرۇن دېگەن گەپنى ئۇنىڭ ئىشلىتىشى. يەنى ئۇلار نېمە؟ ماھىيەتتە كاپىر دېگەن گەپ. نېمە ئۇ كاپىر؟ ئۇ زاھىرى مۇسۇلمان بولمىغان بىلەن. دېگەنچۇ نېمىدىن ئۇقتۇرىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى بار ئەمدى. يەنە تېخى ئاشۇ ھېلىقى يامغۇر ياغقان ئاشۇ بۇلۇت ئەگىنلىرى ئەسھابلىرىغا ئوخشايدىغان مۇنداق بىر ئاشۇنداق بولغان بولسا، يەنە داۋامى شۇ. ئۇ چاغدا ۋاللاھۇ مۇھىتۇن بىل كافىرىن دېگەن گەپ، يۇقىرىقى مۇناپىقلارنىڭكى ئۆزىنى، مانا ئاسماندىن يامغۇر يېغىۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭكى ئاشۇنداق ئوخشاتقاندەك، بۇ ئەسلى شۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا يەنە داۋامى بار. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا كەلگەن ۋاللاھۇ مۇھىتۇن دېگەن جۈملە ئوتتۇرىسى. نېمە جۈملە ئوتتۇرىسى؟ يەنى دېمەك، ئاللا تائالا ئاشۇنداق ئىش قىلىۋاتسا، يەنە بۇنى، بۇ ئىنتىقام بېرىپ ئۇنى قىلمايدىغان بولمىدى. ياق، بىلمەيدىغانمىز، ياق، بىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن خاتىرجەم بولۇڭلار. ئۇلار نېمە كاپىر ئۇلار. ئۇنى خاتىرجەم بولۇڭلار دەپ، ئۇنى بىر ئۇقتۇرۇۋېتىپ، ئاندىن كېيىن ما گەپنى چۈشىنەيلى. نېمە دەيدۇ ئاللا تائالا؟ يەكادۇل بەرقۇ يەختەفۇ ئەبسارەھۇم. يەكادۇ دېگەن نېمە؟ يەقرۇبۇ دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەمدى يەكادۇ دېگەن گەپ، يەكادۇ، كادە يەكادۇ دەيدۇ. كادە يەكادۇ دەپ كەلگەن ۋاقتىدا، مېنى مەن ئۇ پەئەلە يەپئەلۇ بابىدىن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ياكى قالە يەقۇلۇدىن نەسەرە يەنسۇرۇ بابىدىن بولغان بولسا، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ قالە يەقۇلۇ. يەكادۇ دېگەن گەپنىڭ ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە، ئۇ يەنى نېمە ئەمەسكەن؟ يەپئۇل بابىدا ئەمەسكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولدى؟ يېقىن بولدى دېگەن مەنىدە. ئەمما كادە يەكىدۇ بولۇپ، ئۇ چاغدا خاپە نېمە، ئۇ يەنى بائە يەبىئۇ بابىدىن. بىرىنچى بابتىن بولغان بولسا، مازىسى قانداق؟ ئۇنىڭكى يەكىدۇ بولىدۇ. يەكىدۇ دەپ كەلگەن ۋاقىتتا نېمە قىلدى؟ ھىيلە ئىشلەتتى. كەيدەن، ۋە ئەكىدۇ كەيدەن. مەن ئۇنىڭغا ھىيلە ئىشلىتىپ، ئۇنى قانداق ھىيلە ئىشلەتكەن، شۇنىڭغا قارىتا مەن جازا بېرىمەن. دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ ۋە يەكىدۇ كەيدە دېگەن شۇ ئايەتكە ئاساسەن. ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى باب بىلەن نېمە قىلىدۇ؟ پەرقلىنىدۇ. مانا يېقىن بولىدۇ. مانا چاقماق. ئەمدى بۇلۇتنىڭ ئىچىدە نېمە بارتى؟ بىر چاقماق بارتى. نېمە ئۇ؟ ئۇ چاقماقنىڭكى ئۆزىنى نېمىگە ئوخشاتتى؟ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى نېمە؟ دەلىل پاكىتقا ئوخشاتتى. قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى. مانا يېقىن بولىدۇ شۇ چاقماق، ئېلىپ كېتىدۇ ئۇلارنىڭ كۆزلىرىنى. يەنى يەخۇزۇ، يەختۇپۇ، خەتەپە، يەختۇپۇ دېگەن گەپ ناھايىتى ئىتتىك، ئاشۇ ۋار-جۇر قىلىپ بولغۇچە ئېلىپ كەتكەن نېمە دەيدۇ؟ خەتەپەنى، ئېلىپ قاچقاننى. يەنى ئۇ قۇرئانى كەرىمدىكى ئىچىدىكى ئايەتنىڭ ئۆزى ئۇلارنىڭ كۆزى ئاشۇ بەك ئالاق جايدا قىلىپ، ئۇ نۇرنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يورۇق، بەك يۇقىرى يۈرۈپ كەتسىمۇ، ئىنساننىڭ كۆزى كۆرمەيدۇ. ئىنساننىڭ كۆزىنىڭ شەرتى بىر قانچە دېيىلدى ئەنە. ئۇنىڭكى بىر شەرتنىڭ ئۆزى، شۇ يەرلىك جىسىمنىڭ ئۆزى جەزمەن نورمال بىر ھالەتتە بولۇشى كېرەك. ئەمما ئاق بولسىمۇ ھەددىدىن زىيادە، ھەددىدىن زىيادە ئۇنداق ئايدىڭ بولسىمۇ، بۇ ئايدىڭ زادى نورمال بولۇشى كېرەك. ئەمما بۇ ئايدىڭ بولۇش، نۇر بولۇشنىڭ ئۆزى ھەددىدىن زىيادە بولۇپ كەتسە، ئۇ ئادەمنىڭ كۆزى كۆرمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ كۆرمەيدۇ. مۇنداق بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ ئايەتنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە بار، زىكىردە بار، ئاشۇ گەپنى قاننىڭ ئۆزى. ئۇلارنىڭكى ئاشۇ ئايەت دېگەن ئاللا تائالا مانى قىلىڭلار، قۇننى، مەن قۇياشنى، ئاسمان، زېمىننى كۆرۈڭلار، مېنى تەپەككۇر قىلىڭلار، ئاشۇ ئاللانىڭ بىرلىكى ئىكەنلىكىنى ئۇقتۇردى دەپ ئاشۇنداق قىلىپ قالسا قۇرئاننى، بۇ ئايەتنىڭ ئۆزى گويا چاقماق چېقىلغان چاقماق بولۇپ، ئۇلارنىڭ كۆزى كۆرمەس ھالەتكە ئەكىپ قويدى. تاس قالدى مۇشۇ مەنىۋى كۆزىغۇ شۇنداق، ئەمما جىسمانىي كۆزىنىڭ ئۆزى تاس قالدى دەيدۇ، كەتكەن، قارىغۇپ قالغان دەيدۇ. بۇنىڭ نېمىسى؟ كۇللەما ئەزائە لەھۇم مەشەۋ فىھى. ئەمدى ئۇلاردا مۇشۇنداق كۆزدىن ئېلىپ كېتىدىغان بىر چاقماق باركەن. چاقماقنىڭكى نېمىسى ئايدىڭ قىلىش ھەم يۇقىرى ھەر خىل بولىدۇ. ئەمدى ھەر ۋاقىتتاكى يورۇتسا بۇ چاقماق، بۇ نەرسە، مانا ئۇلار ئۈچۈن نېمە قىلسا، ماڭىدىغان يولىنى يورۇتسا. ئەزا دېگەن ئىسىم نېمە؟ پېئىل مۇتەئەددى. يەنى چاقماق يېقىشقاندا قاپقاراڭغۇ دېدى يا ئۇلار. قاراڭغۇ يولغا ۋال-ۋۇل قىلىپ ئاشتاق چاقماق شۇنداق چېقىشقان ئادەملەر، مانا بۇلار نېمە قىلىدۇ؟ مانا چاقماقنىڭ ئۆزى ئۇلار ماڭىدىغان يولنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا كۆرىدۇ دەيدۇ. نېمە قىلىدۇ؟ يورۇتۇپ بېرىدۇ. يورۇتۇپ بولغاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇلار؟ مەشەۋ فىھى. ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ماڭىدۇ دەيدۇ ئۇ يولدا. ئەمدى ۋە قاچانكى ئۇلار ئۇ ھېلىقى چاقماق، ھېلىقى بۇلۇت، ھېلىقى ماڭغان يولنىڭ ئۆزى ئۇلار ئۈچۈن قاراڭغۇ بولسا، قاراڭغۇ بولسا نېمە قىلىپ قالىدۇ ئۇلار؟ تۇرۇپ قالىدۇ. ئۇ ئىشنى قىلغىلى ئۇنىمايدۇ دەيدۇ. قانداق؟ مانا بۇ يەردە ئۇلار ئۈچۈن مانا ماڭغان ئاشۇ بىر چاقماق ئوخشايدىكەن، يەنى قۇرئاننىڭ ئىچىدىكى بولغان ئەھكام، ئاشۇ نەرسىلەرنىڭ ھەممىسى ئاشۇنىڭ ئۈچۈن ماڭىدىغان گەپ. ئاشۇنىڭ ئۈچۈن ئوخشىغان گەپ. ئوخشىغاندىكىن ئۇلارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ دېگەن، ئۇلارنىڭ ئۆزى، ئۆزىگە مەنپەئەت كېلىپ قاراپ باقسا، ناماز ئوقۇۋاتسا، زاكات بېرىۋاتسا، مۇشۇنداق قىلسا، ئۇلارنىڭكى مانا مەنپەئەت كېلىدۇ-دە، مەنپەئەت كەلدى، چۈنكى يورۇغاندىن مەنپەئەت ئېلىپ كېلىدۇ. مەنپەئەت ئېلىپ كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ما مۇسۇلماننىڭ قاتارىدا بىز ئاشۇنداق مۇسۇلمان دەپ يۈرسەك، ئۇ چاغدا بىزگە نېمە كېلىدىكەن؟ مانا ئۇرۇش دەۋرى بولغان بولسا، بىز ئولجا بېرىدىكەن. بىزگە مۇشۇنداق بولسا پۇل بېرىدىكەن. مانا بۇ دۆلەتتە ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن، خەقنىڭ ئۆزى مۇشۇنداق قىچىرىپ بىر نەرسە بولۇپ قالدى دېسەك، مۇشۇنداق بېرىدىكەن دەيدىغان گەپ. بۇنى قىلىدۇ، شۇ چاغدا ئاندىن كېيىن ماڭىدىكەن، ھە، ئوبدان دىنكەن دەپ. قانداق قىلىدۇ؟ ماڭىدۇ. ئەمدى قاچانكى بۇ نۇرنىڭ ئۆزى، بۇ يولنىڭ ئۆزى ئۇلار قاراڭغۇ بولۇپ، يەنى ئىسلام دىنىدىن ئىبارەت بۇ يولنىڭ ئۆزى قاراڭغۇ بولۇپ، ئۇ يەردىكى تەكلىپلەر بار. ناماز ئوقۇڭ، زاكات قىلىۋېرىڭ، ھەج قىلىڭ دەيدىغان پەرز ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئادا قىلىشقا تېگىشلىك بولغان نېمىلەر بار؟ مۇھىم ئىشلار بار. مۇھىم ئىشلارنىڭ ئۆزى ئۇلارغا نىسبەتەن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ قاراڭغۇ بولىدۇ. قاراڭغۇ ئېغىر كېلىدۇ. ئېغىر كېلىپ، بۇ نېمىدۇ بۇ ئاجاپ قىلالمىدۇق دەپ قان بولسا، ئۇلار نېمە قىلىدۇ دەيدۇ، ئۇ چاغدا قامۇ. قامۇ دېگەن گەپ، يەنى ۋەقەپۇ. ئۇ يەردە دەرھال ئۇنىڭ ئۈچۈن ئەمەل قىلمايدۇ دەيدۇ. مانا مۇناپىق شۇ. مۇنداق كىشىلەر بۇلار. ئۇنىڭدىن مەنپەئەت ئالسا، ئۇنىڭ ماڭىدۇ. چۈنكى بەرق نېمە؟ قۇرئان. قۇرئاننىڭ ئىچىدىكى ئەھكاملارنى ئۆزى ئەمەل قىلىشتا، ئۇنىڭدىن مەنپەئەت ئالسا، ئۇنىڭ ئۈچۈن ماقۇل دەپ بىللە چىقىپ قالىدىغان گەپ. ئەمما ئۇنىڭكى تەبىئىتىگە زىت كېلىدىغان، ئېغىر قىلىدىغان، زىيان نەرسە بولسا، ئۇ يەر دەرھال توختاپلا، ئۇ ئىشنى سەۋەب كۆرسىتىپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، شۇ قىلمايدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن قىلمايدىغان گەپ. يەنى دېمەك، مۇناپىقلار ئۈچۈن مۇشۇ دەيدۇ. ۋەقەفۇ دەيدۇ، يەنى. قامۇ دېگەن گەپ قوپۇپ كەتتى ئەمەس، يەنى تۇرۇپ قالىدۇ يەردە. دەرھال ئۇ ئىشنى ئەمەل قىلغۇچە ئۇنىمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تەمسىلۇن. ما يەردە ما ئايەتنىڭكى نېمىگە ئوخشايدۇ بۇ ئايەتتە مۇناپىقلارنى دېسە، مۇنداق دەۋاتىدۇ. تەمسىلۇن لىئىزئاجى ما فىل قۇرئانى مىنەل ھۇجەجى قۇلۇبۇھۇم. لىئىزئاجى ما فىل قۇرئانى مىنەل ھۇجەجى مىنە قۇلۇبەھۇم ۋە تەسدىقەھۇم لىما سەمىئۇ فىھى مىمما يۇھىببۇن ۋە ۋۇقۇفەھۇم ئەمما يەكرەھۇن دەيدۇ. مانا ھازىر دېگىنىمىز شۇ. بۇ ئايەتتىكى، مانا بۇ ئايەتتىكى يەكادۇل بەرقۇ يەختەفۇ ئەبساراھۇم كۇللەما ئەزائە لەھۇم مەشەۋ فىھى ۋە ئىزا ئەزلەمە ئەلەيھىم قامۇ دېگەن ئايەتتىكى بۇ يەردىكى تەشبىھنىڭ ئۆزى نېمە؟ تەشبىھى تەمسىلى. نېمە تەشبىھ تەمسىلى؟ بۇ تەشبىھ تەمسىل. قانداق دېسە، مۇنداق دەيدۇ. بۇنىڭ ئوخشىشى ئۆزى كاپىر مۇناپىقلار مۇشۇنىڭ ئۈچۈن ئوخشايتتى. قانداق؟ لىئىزئاجى ما فىل قۇرئان. مانا بۇ تەمسىل بولۇپ، ئاندا بىر نېمەسىنىڭكى راھەتسىز قىلغانلىق جەھىتىدىكى قۇرئان ئىدى. قۇرئاندىكى نەرسە ئۇلارنىڭ قەلبىنى نېمە قىلىدۇ؟ راھەتسىز قىلىدۇ. قانداق؟ مانا نېمىدىن ئۇدۇ راھەتسىز قىلىدۇ؟ ھۆججەتتىن ئىدى. ھۆججەتتىن بولغان ئاش نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇلارنىڭكى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىئارام قىلىدۇ، ئۇلارنىڭ نېمىسى؟ قەلبىنى. مانا قۇرئانى كەرىم دەۋاتقان مۇشۇ ئايەت ئەھكام، ئاللانىڭ دەلىلى، مانا بار ئىكەنلىكى ئۇققان ئاش دەلىل ئەھكامنىڭ ھەممىسىنى بۇلارنىڭكى قەلبىنىڭكى ئۆزىنى بۇلار نېمە قىلىدۇ؟ ئۇلارنىڭ قەلبىنى بىئارام قىلىدۇ. مۇناپىقلار ھازىر قاراپ باقايلى. مۇناپىق دېگەن ناھايىتى جىققۇ ھازىر، ناھايىتى ئاۋۇپ كەتتى. بىز بۇ ئايەتنىڭ ئۆزىنى رەسمىي قارىساق، ئۆزىمىز چۈشىنىپ، ئاندىن كېيىن سېلىشتۇرساق رەسمىي ئۇقىمىز. نېمە ئۇقىمىز؟ يەنى قۇرئانى كەرىمدىكى پاكىت ھۆججەتلەردىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇلارنىڭكى تەستىقى بولغان، ئۇلار نېمە؟ ئۇلارنىڭ قەلبى بولغان، قەلبى نېمە قىلىپ بىئارام قىلىدۇ. دەپ چىدىماي ئۇ يەرنىڭ ئۆزىدە تۇرالماي چىقىپ كېتىپ قالىدىغان گەپ. مۇشۇنداق قىلىدۇ. ۋە يەنە ۋە ئۇلارنىڭكى، مانا قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى نەرسە، يەنى بىئارام قىلغانلىق جەھىتىدىندۇر، ئۇلارنىڭكى نېمە قىلىشنى، تەستىق قىلىشنى. ئاندا بىر نەرسىگە ئاڭلىدى، ئۇلار ئۇ قۇرئاندا، ئۇ قۇرئان نەرسە ئاڭلىغان نەرسە نېمىدىن ئىدى؟ مىمما يۇھىببۇن. ئۇلار نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەن نەرسە نېمە؟ ۋاي، زاكات بەردى، سەدىقە بەردى، ئاۋۇ بەردى، بۇرۇنقى دەۋرىمىزدەك، ۋاي، مۇجاھىدلار ئۇرۇش چىققان بولسا، ئۇ چاغ نېمە گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، بىزگىمۇ ئولجا بەردى، مەنپەئەت پۇلىمىز باي بولدىكەنمىز دېگەندەك نېمە؟ مانا مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىدىغان گەپ؟ مانا ئۇلارنىڭكى ئۆزىنى نېمە قىلغان گەپ؟ ئۇلارنىڭكى ئاشۇ بىئارام قىلىشى، ئۇلارنىڭكى ئاشۇ تەستىق قىلغانلىقىنى، ئۇنى نېمە قىلغان گەپ؟ بىئارام قىلغان گەپ. ئۇنى نېمە قىلغان ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇلارنىڭكى قەلبلىرىنىڭكى، ھېلىقى قۇرئاننىڭ ئىچىدىكى نەرسە، ئۇ نېمە قىلىدۇ؟ بىئارام قىلىدۇ. نېمىنى دېسە، ۋە ئۇلارنىڭكى تەستىق قىلغانلىقىنى. ئاندا بىر مەسىلە ئاڭلىسا ئۇلار ئۇنىڭدىن قۇرئاندا ئۆزى ياخشى كۆرگەن نەرسە. ئۆزى ياخشى كۆرگەن نەرسە نېمە ئىدى؟ مەن پۇل، مال، زاكات، بىر نەرسە كېرەك ئەمەستى. بۇنى نېمە قىلدى ئۇلار؟ ئۇلارنىڭ ئۈچۈن بىئارام قىلدى ئۇنى. ۋە ئۇلارنىڭكى يەنە مانا قۇرئاننىڭ ئىچىدىكى نەزۇكىلەرنىڭ بىئارام قىلغانلىق جەھىتىدىندۇر ۋە ئۇلارنىڭ تۇرۇشىنى ئانداق بىلىمەن سەت كۆرىدۇ. يەنى ئۆزىنىڭكى سەت كۆرگەن نەرسىنى بۇ يەردە ئەمدى ۋە تەسدىقىھىم، تەسدىقىھىم دېگەن گەپكەن. بۇ ھېلىقى لىئىزئاجغا ئەتفى. تەسدىقەھۇم ياكى ۋۇقۇپەھۇم ئەمەس. بىرىنچى تەپسىل قىلىشى، قۇرئاننىڭ ئىچىدىكى ئايەت ھۆججەتلەر ئۇلارنىڭكى قەلبىنى نېمە قىلدى؟ قۇلۇبەھۇم دېگەن ئىزئاجنىڭ مەپئۇلى. ئۇلارنىڭ قەلبىنى نېمە قىلدى؟ ئۇلار بىئارام قىلدى. مانا بۇنىڭ نېمە قىلىۋاتىدۇ؟ ئوخشىتىۋاتىدۇ. خالاس، تۇرالماي ئاشۇنداق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئۇلارنىڭ تەمسىلى نېمىشقا؟ ئۇلارنىڭكى تەستىق قىلغانلىقىنى، ئۇلارنىڭ نېمە قىلغانلىقىنى تەستىق قىلغانلىقىغا ئوخشىتىۋاتىدۇ. تەمسىل دېگەن نېمىگە ئەتىپى؟ ئۇ ھېلىقى تەستىق دېگەن گەپ لىئىز، لا بار ئۇنىڭ بېشىدا. يەنى ئۇلارنى ئۇ تەمسىلدۇر بۇ، ئۇلارنىڭكى تەستىق قىلغانلىقىنى. نېمىنى تەستىق قىلىدۇ ئۇلار؟ ئانداق بىلمەسلىك ئاڭلىدى، ئۇلار شۇ قۇرئاندا، قۇرئاندا ئاڭلىغان نەرسە نېمىدى؟ ئۇلار ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەن نەرسىدىن نېمە دېدى؟ ۋاي، زاكات بېرىڭ، ياخشى قىلىڭلار، ئوبدان ئۆتۈڭلار، مۇشۇنداق ئۆتۈڭ دېگەن گەپنىڭ ئۆزىدىن ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئولجا ۋە ئۇنىڭدىن باشقا مەنپەئەت نەرسىلەرنىڭ ئۆزى. بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئۇلارنىڭكى قەلبىنىڭكى ئۆزى ئۇلار قۇرئاننى ئاڭلايدۇ. ئاڭلاپ بۇنى نېمە قىلىدۇ ئۇلار؟ ياخشى كۆرگەن نەرسە قاتارىدىن. مانا بۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇلار تەستىق قىلىدۇ. يەنى ئۇلارنىڭكى تەستىق قىلىشى، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئەمەللەرگە ماقۇل دەپ ئۇنداق مېڭىشنىڭ ئۆزى، مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا ئاشۇنداق ئەتراپى يورۇق بىلەن ماڭىدۇ، مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ۋە ۋۇقۇپەھۇم ئەمما يەكرەھۇن. ۋە بۇنىڭكى ئۆزى بىر تەمسىلدۇر. نېمىگە؟ ئۇلارنىڭكى تۇرغانلىقىنى، مانا ئۇلارنىڭ تۇرۇپ قالغانلىقىنى ئانداق بىلمەسلىك سەت كۆرىدۇ ئۇلار. ئۇلار ئۆزىنىڭ تەبىئىتىگە ماس كەلمەيدۇ. كەلمىگەندىكىن ئۇ يەر دەرھال ئۇ يەردە نېمە قالىدۇ؟ قۇرئان ۋە ئىسلامنىڭكى نېمىسىدىن، ئەھكامىدىن ئۇلار تۇرۇۋالىدۇ. تۇرۇۋالغاندىن كېيىن ئۇلار نېمە دېدى؟ ۋە ئىزا، مانا ئاللا تائالا نېمە دېدى ئۇ يەردە؟ مەشەۋ فىھى ۋە ئىزا ئەزلەمە ئەلەيھىم قامۇ دېدى. قاچانكى ئۇلار، مانا ئۇ يولنىڭ ئۆزى قاراڭغۇ بولسا تۇرۇۋالىدۇ دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭكى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان ئەھكام، پەرائىز، ئاشۇنداق بولغان بولسا، بۇنى قىلماي دەرھال تۇرۇۋالىدۇ. ۋە ئايەت نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ كۇللەما ئەزائە لەھۇم مەشەۋ فىھى دېگەن، يەنى ھەر ۋاقىتتا ئۇنىڭ ئۆزى ئۇلارغا ئايدىڭ كۆرسەتسە، ئۇلار ئۇنىڭدا ماڭىدۇ دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇلار ئۇنىڭدا ماڭىدۇ دېگەن گەپ، مەنپەئەت كەلگەن بولسا، ئۇنىڭ ئۈچۈن، ھە، بۇ توغرا دىنكەن دەپ، ئاشۇ ئاخىرىغىچە ماڭىدۇ. ئەمما مەنپەئەتىگە زىت كېلىدىغان بىر نەرسە بولغان بولسا، تەبىئىتىگە ماس كەلمەي دەرھال تۇرۇۋالىدۇ. مانا مۇشۇنداق قىلغىنىنىڭ ئۆزىنى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە يەكادۇل بەرقۇ يەختەفۇ ئەبسارۇھۇم دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ ئۇ يەردە؟ ئوخشىتىۋاتىدۇ دەيدۇ ئەمدى. ۋەلەۋ شائەللاھۇ لەزەھەبە بىسەمئىھىم ۋە ئەبسارىھىم ئىننەللاھە ئەلا كۇللى شەيئىن قەدىر. ئەگەر خالىسا ئاللا تائالا جەزمەن ئۇلارنىڭكى ئاڭلايدىغان قۇلاقلىرىنىچۇ ئېلىپ كېتىدۇ. ئەمدى سەمئىھىم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئەسمائىھىم دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۆزى مۇپرەت بولسىمۇ، بۇ مۇپرەتنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ جەمئىي مەنىسى ئېيتىمىز. يەنى ئۇلارنىڭكى قۇلىقى دېگەن گەپ، ئۇلارنىڭ ھەر بىرسىنىڭ بىر، پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى بىر قۇلىقى بولمايدۇ. يەنى ئۇلارنىڭ ئىچىدىكى ھەر بىر رەيلەننىڭكى نېمىسى بار؟ قانداق ئۇلار دەپ جەمئىي بولغاندەك نەچچە يۈز ئادەم بولسا، ئۇنىڭمۇ نەچچە يۈز قۇلىقى بار. ئۇ ئېتىباردا بۇ يەردە سەمئىي دەپ مۇپرەت كەلسىمۇ، بۇنىڭكى نېمىسى ئۇ؟ مەنىسى جەمئىي. ئۇنىڭ مەنىسى نېمە؟ جەمئىي. بۇ قۇرئانى كەرىم جىق يەردە ئاشتاق كېلىدۇ. قالغان يەردە ئەبسار دەپ ئاشتاق كەلگەن بولسىمۇ، لېكىن قۇلاق كەلگەن ۋاقتىدا سەمئىي دەپ مۇپرەت لەپزىنى نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى قۇلىقى ئاڭلايدىغان نەرسىلەرنىڭ ھەممىسى نېمىسى مەنۇ؟ ماھىيەتتە بىر. بىر بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە نېمە كەلتۈرگەن؟ ئاللا تائالا سەمئىي دەپچۇ، مۇپرەتچۇ كەلتۈرگەن. مانا ئاللا تائالا ئەگەر خالىسا ئاڭلىمىغان قۇلاق بولغاندىن كېيىن ئۇ قۇلىقىنى ھەممىنى يوق قىلىپ، قۇلىقىنى ئاڭلىماس قىلىپ، ھېسسىي كۆزىنىڭ قۇلىقىنى ئۆزىنىمۇ مۇشتاق قىلىۋاتىدۇ دەيدۇ. مۇشتاقچۇ قىلىدۇ. ۋە ئۇلارنىڭكى كۆزلىرىنىمۇ ئاللا كەتكۈزۈپ، كۆرمەيدىغان قىلىپ قانداق قىلىدۇ؟ قانداقكى ئاللا تائالا، مانا، ئەبسارىھىم زاھىرىيە. قانداقكى ئۇلارنىڭكى زاھىر كۆزى بولغان، مانا، ماددىي كۆزىنىڭ ئۆزىنى كەتكۈزۈشكە نېمىتى خالايتتى. قانداقكى باتىن كۆزىدىكى مەنىۋى كۆزىنىڭ ئۆزى ھەقنى كۆرمەيدىغان، مۇشۇنداق كۆزىنى كەتكۈزۈۋاتقاندەك، ھېسسىي سۆزنىڭ ئۆزىنىمۇ، ھېسسىي قۇلىقىنىڭ ئۆزىنىمۇ ئاللا كېتىۋېتىشكە مۇشۇنداق خالاپچۇ، مۇشۇنداق قىلالايتتى دەيدۇ. لېكىن ئاللا تائالا بۇنداقچۇ قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇنداق قىلماي، سەن بۇ ئاللا تائالا مەن ياراتقان مەنىۋى كۆزنىڭ ئۆزىنى، قۇلاقنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئاڭلايدۇ، ئاڭلايدۇ دەپ مەن ياراتقاندىكىن، سەن ئۇنى ئۇنىمىغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، ئۇ ما كۆزۈڭ ۋە قۇلىقىڭ ئۇنى تەمسىل قىلغاندىكىن، ئۇنداق بۇنىمۇ يوقىتىۋەت دېيىش كېرەك. كار قىلمىغاندىكىن. ئەسلى ئاللا تائالا ئىنساننىڭكى ھەر بىر بەدىنىنىڭكى، ھەر بىر بەدەننىڭ ھەر بىر ئەزاسىنىڭ ئۆزىنى مەلۇم بىر خىزمەت ئۈچۈنچۇ ياراتقان. نېمە قىلدى ئۇنى؟ ياراتتى. ياراتقان بولغاندىكىن كۆزنى يارىتىشتا، مانا مۇشۇنداق كائىنات، مەۋجۇداتنى ھەممىنى كۆرۈش ئارقىلىق بۇنىڭ بىلەن نېمە قىلسۇن؟ ئۇنىڭدىن ئىبرەت ۋە دەرس ئېلىپ، زادى بۇ نەرسە كېرەك بولسا، نېمىشقا بۇنداق بولدى دەپ ئوقۇپ، ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىنى ئۇقسۇن. شۇنىڭدەك ئاڭلىغان، تىل بىلەن تېتىغان، سىلىغان بىر نەرسە كېرەكلىرىنى مانا شۇنداق قىلسۇن دەپ ئۇنىڭ ئۈچۈنچۇ نېمە قىلغان؟ ئۇنى ياراتقان. ياراتقان بولغاندىكىن بۇنىڭ ئۆزى ئۇنىڭغا لايىق بولمىغاندىكىن، نېمە بولدى ئاندىكىن؟ كەتكۈزمەس، كەتكۈزىدۇ. لېكىن ئاللا تائالا بۇنىچۇ ئۇنداقچۇ قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇلارنىڭكى ئۆزى مۇشۇ يەردە ئاشۇ ئىشنى قىلىۋېرىپ، سنستدرجهم من حيث لا يعلمون دەپ ئۇنى دەرىجە-دەرىجە كۆتۈرۈپ، ئاندىن كېيىن بىراقلا نېمە قىلغان گەپ، ئۇنى تۇتىدىغان گەپ، ئاندىن كېيىن دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىيانچۇ تارتىدىغانچۇ گەپ بولىدۇ ئەمدى. ياكى بولمايدۇ. ئەگەر خالىسا ئاللا تائالا ئۇلارنىڭكى كۆزلىرىنى، قۇلاقلىرىنى ۋە كۆزلىرىنى ئېلىپ كېتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يۇقىرىدىكى ئايەتنىڭ ئۆزىدە مەن چاقماق چېقىشقان، گۈلدۈرماما چاقماق چېقىشقان ۋاقتى كۆزى ئاشۇنداق ئالاقزادە ئاشۇنداق كۆرمەيدۇ ۋە گۈلدۈرماما كەلگەن ۋاقتىدا ئۇلار، ئۇلارنى نېمە قىلمايدۇ ئۇنى، بىز ئۇنداق بىر نەرسە كەلمىسۇن دەپ قورقۇپ ئۆلۈمدىن قۇلاقنى مۇشۇنداق قىلىۋالىدۇ. قىلىۋالغاندىن كېيىن ئاللا تائالا شۇنداق قىلىش ئاشۇ نېمە قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى خالايتتى، ئەمما بۇنىچۇ ئۇنداق نېمە قىلمىدى، ئۇنىچۇ قىلمىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى مۇشەببە، مۇشەببە بىھىدىن ئىبارەت بولغان ئىككى نەرسە بار. بىرسى مۇناپىق، يەنە بىرسى مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە دەۋاتقان مۇشەببە بىھ. بۇ يەرنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ ئەگەر ئاللا خالىسا، ئۇلارنىڭكى ئاشۇ كۆزلىرىنى ۋە ئۇلارنىڭكى قۇلاقلىرىنى ئېلىپ كېتىدۇ دېگەن گەپ. يەنى ئاللا تائالانىڭكى ئارىلىق مۇناپىقنىڭ يا مۇشەببەھ بولغان ئاشۇ مۇناپىقنىڭ گېپىگە مۇراد، ياكى بولمايدۇ مۇشەببەھ بىھ بولغان، مۇشۇ يەردىكى مەسىلەن يامغۇر قېلىپ قالغان كىشى، ئۇنىڭ ئوت ياققان كىشى دېگەنلىكتەك شۇنىچۇ ئىرادە قىلىنىدۇ دەپ ئۆلىمالارنىڭكى نېمىسى مۇشۇ يەرگە قالىدىكەن ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا مانا بۇ يەردىكى ئاشۇ نەرسە كېرەكنى ئۆزى خالىغان بولسا، ئۇلارنىڭكى مەنىۋى كۆزىنى ئېلىپ كەتكەندەك، ئۇنىڭكى مانا ھېسسىي كۆزىنى نېمە قىلىپ كېتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ كېتىدۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. مانا بۇ، ئىنناللاھە ئەلا كۇللى شەيئىن قادىر. جەزمەن ئاللا تائالا ھەر قانداق نەرسىگە نېمىدۇر ئۇ كۈچ يەتكۈزىدۇ. قانداقكىن سىزنىڭكى كۆزىڭىزنى ئېلىپ كېتىپ ئاشۇنداق نېمە قىلالمايدىغان، ئاشۇنداق كۆرمەيدىغان، ئەمەلىيەتتە كۆزىنىڭ ئۆزى ھەم ئاڭلىمايدىغان كىشىنىڭ ئۆزىگە نېمە ئاللا كۈچ يېتىدۇ. قانداقكى سىزنىڭ ئۆزىنى مانا يوق يەردىن بار قىلىپ، مانا پۈتكۈل نەرسە كېرەكنىڭ ئۆزىنى يوق يەردىن بار قىلىپ، مانا مۇشۇنداق ئىدارە قىلىپ، باشقۇرۇپ ئېلىپ كېتىپ بارغاندىن كېيىن بۇ كۈچ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەر كۈچ كەتكەن زات، يا كۈچ يەتكەن زاتنىڭ ئۆزىنى جەزمەن سىز مۇناپىقلارنىڭكى ئۆزىنى مانا ئاشتاق مۇشتاق يېنى كېتىپ بارغان ئۆزى ئاللا كۈچ يەتمەيدۇ دەپ قالماڭ. لېكىن ئاللانىڭ ھەممىسىگە نېمە قىلىدۇ؟ كۈچ يېتىدۇكى، سىز ئاشتاق ئەسكىلىك قىلسىڭىزمۇ، ئاشتاق قىلماي يەنە رەھمەت قىلىپ، سىزگە يەنە دۇنيادىكىدەك ئاشتاق ياشاپ، ئاشتاق كېتىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئاللانىڭكى راھمان، رەھىم بولغان نېمىسى؟ سۈپىتى. نېمە ئۇ سۈپىتى؟ ئۇنداق بولغاندىكىن، نېمىشقا بۇ دۇنيانىڭ ئۆزى سىناق دۇنيا بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىنكى دۇنيانىڭ ئۆزى ھېسابات دۇنياسى. شۇ دۇنيا كەلگەن ۋاقتىدا ئاندىن قانداق قىلغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئاندىن كېيىن ھېسابنى شۇ ئالىدىغان گەپ. شۇڭا بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا مۇشۇ بىر ئادەم تۇغۇلۇپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا قانداق تۇغۇلۇپ، قانداق بولغان بولسا، مانا جىسمانىي، مانا ساغلام، ئاڭلاپ، كۆرۈپ قالغان بولسا، ئاللا مۇشتاق قىلىدۇ. مۇشتاقچۇ قىلىدۇ. بۇ ئۆزگەرتمەيدۇ. ئەمما ئۆزگەرتىش نېمە؟ قادىر. لېكىن ئۆزگەرتمەسنىڭ ئۆزى نېمە؟ مانا بۇ ئىنساننىڭ ئۆزى مۇشۇ ئاخىرەتكە ئۆلگۈچە بولغان ئارىلىقتا مۇشۇ ھەقنى كۆرۈپ، ھەقنى ئاڭلاپ، ئىمان ئېيتىپ قالامدىكىن ئىنان دېگەن مۇشۇنداق مۆھلەتچۇ بولىدىغان گەپ. نېمە قىلغان گەپ؟ ويمدهم في طغيانهم يعمهون. مانا يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە. بىز ئۇلارنى قانداق قىلىمىز؟ ويمدهم في طغيانهم يعمهون. ئۇلارنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى چېكىدىن ئاشقان مۇشۇنداق ئەسكىلىكنىڭ ئۆزىدە ئۇلارغا مۆھلەتچۇ بېرىمىز. ئۇلارنى نېمە قىلىمىز؟ مۆھلەت بېرىمىز. فيموتوا في طغيانهم فهم يعمهون. ئۇلار نېمە ئاندىكىن قارىغۇ بولۇپ، ھېچقانداق بىر نەرسە كۆرمەي، مۇشۇنداق چۆكۈپ كېتىدۇ. كەتكەندىن كېيىن ئۇ بىزنىڭ ئالدىمىزغا بارىدۇ. بارغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىمىز ئۇنى؟ رەسمىي تۇتۇپ، ئاندىن كېيىن مانا كۆردۈڭمۇ؟ ئۇنىڭدا پۈتۈن نەرسىلەر ھەممە شاھىت بولىدۇ. ئۇ يەردە مەيلى جىسىم بولسۇن، ئۆزۈنىڭ بەدىنى بولسۇن، ئۆزۈنىڭ بارلىق بەدەنلىرى، ئۇنىڭدىن باشقا ماڭغان مۇشۇ زېمىننىڭكى ئۆزى ۋە تۇتقان نەرسىلەرنىڭ ئۆزى، ھە، شۇدا ئالاقە قىلغان ھەممە نەرسىلەرنىڭ ئۆزى شاھىت بولغان ئىكەن. شاھىت بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا ئادىل بولغاندىن كېيىن، إن الله لا يظلم، ئاللا تائالا ھېچقانداق بىر بەندىمىزگە مىسقالچىلىق نېمە قىلمايدۇ، زۇلۇمچىلىق قىلمايدۇ. يەنى ئاللا تائالا ھېچقانداق بىر بەندىنىڭ ئۆزىگە مانا زۇلۇم قىلىش ئىرادىچىلىك قىلمايدۇ. ئۇ ئاللانىڭكى مانا شۇنداق ئادىل ئىكەنلىكىنى مانا مۇشۇ يەردىن جىم ئۇقۇلىدۇ. شۇنداق ئادىل بولغاندىن كېيىن ئاللا تائالا بولۇپ شۇنداق قىلىپ تۇرسىمۇ، تېخى ئۇلارنىڭكى ئىشى تېخىمۇ ئوبدان بولىدىغان گەپ. ئوبدان بولۇش نېمىشقا ئوبدان بولىدۇ؟ چۈنكى ئاللا تائالانىڭكى يەنە بىر قانۇن ئىستىدراج دەيدىغان. بۇ ئىستىدراج ئۈچۈن قانداقكى ھەقىقىي تەقۋا مۇئمىن ياخشى كىشىلەر بولسا، ئاللا تائالاغا ئۆزى مۇئمىنلار قانچىكى ئىبادەتنى قانچە ياخشى قىلىپ، قانچىكى بۇيرۇغان ئىشنى شۇ ئەمەلىي شۇنداق قىلىپ، يانغان ئىشنى يېنىپ ئاشتاق قىلغانچە نېمە بولىدۇ؟ ئاللاغا تېخىمۇ يېقىن بولىدۇ. يېقىن بولۇپ، ئاللا تائالا بۇلارغا ئاندىن كېيىن ھەر خىل كارامەت، ھەر خىل ئىنئامنى شۇ قىلىدۇ. شۇنىڭدەك بۇنىڭكى ئەكسى بولغان، ئۇنىڭكى يەنە بىر تەرىپى ئەسكىلەر. ئەسكىلەر قانداق قىلىدىكەن؟ مۇشۇنداق كاپىر، مۇناپىق، زالىملارنىڭ ئۆزى بۇنى تۇتماي مۇشۇنداق قىلغان ئىكەن. قىلغاننىڭ ئۆزى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالانىڭكى ئۇ ھەر نېمە ئۇ ناھايىتى غەنىي، ئالىم بىر، ھەممە نەرسىنى بىلىدىغان، ئېھتىياجى يوق، باتۇر كىشى، نېمە، غەنىي كىشى بولغاندىكىن، بۇ ئېتىباردا ئۇنىڭكى ئۆزىنى، دۇنيانىڭ ئۆزىدە ئۇنى ئازابلىماي، مۇشۇنداق ئازاب نېمىنى مۇشۇنداق قويۇۋاتقان ئىكەن. قويۇۋاتقان ئۆزى بۇنىچۇ ياخشى، توغرا ئىش قىلدى، ئوبدان ئىش قىلدى دېگەندەك ئەمەس. بۇنىڭكى يەنە بىر قائىدىسى يەنە ئىستىدراج. يەنى يامان ئەسكى ئادەمنىڭ ئۆزى، قانداقكى ياخشى ئادەمنىڭ ئۆزىنى ئاشتاق ئاللا مېنى يېقىن قىلىپ ئاشتاق ھەر نەرسە قوغدىغاندەك، ئەسكى ئادەمنىڭ ئۆزىنىمۇ قانداق قىلىپ تېخىمۇ قىلىپ باقە دەپ ئاشتاق خۇراپىي، ھېچقانداق بىر توغرا ئەمەس دىن ۋە ئېتىقادتىكى ئىشلارنىڭ ئۆزىنىمۇ ئۆزى مەلۇم جەھەتتە بولغان كارامەت دەيلى ئەمدى. مانا مۇشۇنداق بىر نەرسە قىلىش ئۇنىڭ ئۈچۈن قىلىپ بەرگەن گەپ. قىلىپ بېرىپ ئاندىن كېيىن قانداق قىلغاندىكىن؟ سنستدرجهم من حيث لا يعلمون. مانا ئۇلارنى تەدرىجىي دەرىجىدە قىلىمىز، ئاندىن كېيىن بىراق ئۇنىڭ ئۈچۈن ئۇقمايدىغان، بىراق تۇتىمىز، ئاندىن كېيىن يوقايدۇ بۇلار. دەيدۇ، ھەم ويمدهم في طغيانهم يعمهون دېگەن ئايەتكە ئاساسەن، ئۇلار مەلۇم مۇددەتچە مۆھلەت بېرىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن قىلىدىغان گەپ. ئۇنىڭكى يەنە ھامان بارىدىغان يېرى نېمە؟ ئاللانىڭ ئالدىغا بارىدۇ. شۇ مۇشتاقچۇ قىلىدۇ، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ قېتىمقى دەرسىمىز يەنە مۇشۇ يەرگىچە بولسۇن، مۇشۇ يەرگىچە بولدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.